أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الذبائح والصيد. بۇ بوغۇزلانغان ھايۋانلار توغرۇلۇق، مانا ھۆكۈم، ئەھكام، مۇشۇ توغرۇلۇقتىكى كىتاب ۋە شۇنىڭدەك سايت. يەنى ئوۋلىنىدىغان ھايۋانلار ۋە ئوۋ ھايۋانلىرى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى، مانا مۇشۇ توغرۇلۇق بولغان ھۆكۈملەر بار. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب دەيدۇ ئەمدى. ئەمدى زابائىھ. زابائىھ دېگەن زەبىھەتۇننىڭكى جەمئىسى. زەبىھەتۇن دېگەن گەپ بۇ سۈپىتى مۇشەببە بولۇپ، بۇ مەپئۇلۇن مەنىسىدە. يەنى بوغۇزلانغان ھايۋان دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى بۇ زەبەھە يەزبەھۇ زەبھەن فەھۇۋە زابىھ، مەزبۇھ. يەنى ئۇنىڭكى نېمىسى زەبىھەتۇن. ئۇنىڭكى جەمئىسى مانا زابائىھ بولىدۇ. يەنى بوغۇزلانغان ھايۋان دېگەن نېمە؟ گەپ. ئەمدى بوغۇزلانغان ھايۋان دېگەندىن كېيىن بۇ يەردە بوغۇزلىنىپ ھالاللىققا ئايلىنىدىغان، يەنى بوغۇزلىنىش ئارقىلىق ھالال بولىدىغان نېمىلەر بار؟ ھايۋانلار بار. شۇ ھايۋانلارنىڭكى ئۆزىدە قانداق، مانا بوغۇزساق نېمە بولىدۇ؟ ھالال بولىدۇ. مانا ئۇ ھايۋانلار، مانا قايسى قايسىلار؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بوغۇزلانغان ھايۋاننىڭكى ئۆزى جەزمەن قۇرئانى كەرىمدە دېگەندەك شۇ مۇئەييەن شۇ ھايۋانچۇ بولۇشچۇ كېرەك. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ھايۋان مانا بوغۇزلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ يېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى بوغۇزلاشنىڭكى شەرتى جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇشچۇ كېرەك. مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، مانا مۇسۇلمان بولۇشى، مانا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دەپ، مانا مۇسۇلمان بولۇشچۇ كېرەك. مۇسۇلمان بولغاندىن باشقا بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن بوغۇزلاشتىن بۇرۇن، مانا بىسمىللاھىررەھمانىررەھىم ياكى بىسمىللاھى ئاللاھۇ ئەكبەر، يەنى بىسمىللاھى ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشۇنداق بوغۇزلاشچۇ كېرەك. بوغۇزلىنغان ھايۋاننىڭكى ئۆزى نېمە بىلەن بوغۇزلايدۇ دېسە، بوغۇزلىنغان ھايۋان، بوغۇزلايدىغان، بوغۇزلىغان ھايۋانغا ئىشلىتىدىغان رەسمىي ئەسۋاب، يەنى ئالەتنىڭكى ئۆزى بېسىق نەرسىچۇ بولۇشى كېرەك. يەنى پىچاق، قىلىچ دېگەندەك مۇشۇنداق نەرسىچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ نەرسىنىڭكى ئۆزى مانا نېمە بولىدۇ؟ ئۇ مانا ھالال بولۇپ، بۇنى نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئۇ بېسىق، مانا بېسىق بولغان چاغنىڭ ئۆزىدىمۇ ناھايىتى ئوبدان، مانا بىلەپ، ناھايىتى ئىشتىك ھالەتكە ئەكېلىشى كېرەك. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، مانا ھەر قانداق نەرسىگە ئاللا تائالا رەھمەت قىلىشنى، شۇنىڭدەك بوغۇزلانغان ھايۋاننىڭكى ئۆزىنىمۇ مانا مۇشۇنداق ئۆلتۈرگەن ۋاقتىدا ناھايىتى پىچاقنىڭكى ئۆزىنى بىلەپ، مۇشۇنداق نېمە قىلىڭلار، ئۇنى بوغۇزلاڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ھايۋاننىڭكى ئۆزىنى قىيناپ، ئۇنداق ئۆلتۈرۈشكىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. شۇڭا بىستىن باشقا، بىس، يەنى بىر نەرسە كېسىدىغان، شۇ بىستىن باشقا بىر نەرسىنى ئۆلتۈرگەن بولسا، مەسىلەن، كالتەك ياكى بولمايدۇ تاش دېگەندەك، بۇنداق ئۇرۇپ دېگەندەك، بۇنداق بىر ھايۋاننى ئۆلتۈرۈشكە ئۇ ھالال بولمايدۇ. چۈنكى ئۇ ئۇرۇپ ياكى كالتەك بىلەن، تاش بىلەن ئېتىپ بۇنداق ئۆلتۈرگەن بولسىمۇ، ئۇنىڭدا بىر نەرسە چىققان بولسىمۇ، لېكىن ئۇ يەردە قىيناش بولىدۇ ھەم ئۆلگەن ۋاقتىدا ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى قان قېلىپ قالىدۇ. شۇڭا بۇ يەردە بوغۇزلاشنىڭ ئاساسىي مەقسەت ئۇنىڭكى ھايۋاننىڭ ئىچىدىكى بولغان قان بار. قاننىڭ ئۆزىنى خۇددى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دەمى مەسپۇھ دەپ ئۇنى نېمە قىلغان؟ ھارامچۇ قىلغان. ھارام قان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن جەزمەن ئۇ ھايۋاندىكىن ئۇ قاننىڭكى ئۆزى چىقىشى كېرەك. چىقىش يۈزىسىدىن شۇ ھېلىقى قاننى بوغۇزلىغان ۋاقتىدا ھايۋاننىڭ ئۆزىنى، ئۇ بوغۇزلىغان يەر نېمە؟ شۇ ھايۋاننىڭكى كېگىدىكى بولىدۇ، بوينى. شۇ كېگىدەكتىن مانا دېيىلگەن ئاشۇ جاينىڭ ئۆزىدىن بوغۇزلاشچۇ كېرەك. بوغۇزلىغان ۋاقتىدا ئاندىكى قان چىقىدۇ. ئۇنىڭدىكى قان چىقىپ كەتكەندىكى بەدەننىڭكى ئۆزىدە ھايۋاننىڭ، شۇنىڭ بىلەن ئۇ بەدەننىڭ ئۆزى پاكىزچۇ قېلىپ قالىدىكەن. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى سايت. سايت دېگەن بۇ بىر ئىسىم. يەنى ئوۋ ھايۋىنى دېگەن گەپ. ئەمدى بۇ سادا يەسىدۇ سەيدەن فەھۇۋە سائىدۇن ۋە زاكە مەسىدۇن دېگەن بۇ ئەجۋەب نېمە ئۇ؟ ۋاۋى. ئەجۋەب ۋاۋى بولغاندىكىن بۇنىڭدىن چىققان بىر ئىسىم، يەنى سادە دېگەن گەپ ئوۋلىدى. بىر ئادەم بىر ھايۋاننى ئوۋلىغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ بۇ؟ ئوۋلىدى بولىدۇ ئەمدى. يەنى ئوۋلىدى، ئوۋلايدۇ، ئوۋلىماق. ئانداق بولغاندىكىن بۇ مەسدەر بولۇپ، ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ بىر ئىسىم. بۇ ئىسىم. بۇ يەردىكى ئەمدى سايد دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىسىم بولۇپ، يەنى ئوۋلىنىدىغان ھايۋان. ئوۋلىنىدىغان ھايۋانلارنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب. يەنى ئوۋلىنىدىغان ھايۋانلار. ئوۋلىنىدىغان ھايۋانلارنىڭكى ئۆزىدە مانا بۇنىڭدا بىر قانچە نېمىلەر بار، شەرتلەر بار. شۇ شەرت تېپىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ئوۋ ھايۋانلىرىنىڭ ئۆزىمۇ بۇ نېمە بولىدۇ، بۇ ھالالچۇ بولىدۇ. ئەمدى ئوۋ ھايۋانلىرى دېگەن بىرسى ئوۋ ھايۋانلىرى دەيدۇ. ئوۋ ھايۋانلىرى دېگەن گەپ، يەنى ئۇ ھايۋاننىڭ ئۆزى ئادەمنى كۆرسە قاچىدىغان، ئۇ ئەھلى ئەمەس. بۇ قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن ئۇنى ھالال دەپ، يەنى ئوۋلاش ئارقىلىق بۇ ھايۋاننىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ مۇئەييەن بىر ھايۋانلار بار. شۇ ھايۋاننىڭ ئۆزىنى ئوۋلاش ئارقىلىق بۇ ھايۋاننىڭ ئۆزى ھالال ھالەتكە كېلىدۇ. ئاندىن ئۇنىڭ كېيىن بۇ ئوۋلىغان ۋاقتىمىزدا بۇ ھايۋاننىڭ ئۆزىنى قانداق قىلساق ھالال بولىدۇ؟ قانداق قىلساق بولمايدۇ؟ كىم كىملەرنىڭكى مېنى ئوۋلىشى دۇرۇس بولىدۇ؟ ئوۋلاشتىكى ئۆزى بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار. ئۇنداق بولغاندىكىن، ئوۋ ئوۋلايدىغان ھايۋاننىڭكى ئۆزىنى جەزمەن ئوۋ ئوۋلىغۇچى ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىش كېرەك؟ مۇئەييەن قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادا مۇشۇ ھايۋاننىڭ ئۆزىنى ئوۋلىسىڭىز، بۇنى ئوۋلاش ئارقىلىق بۇنى ئۆلتۈرۈپ، مانا ئاشتاق قىلسىڭىز بۇ ھالال بولىدۇ دەيدىغان نېمە بار؟ ھايۋانلارچۇ بار. ئۇ ھەممىسىنى ئوۋلىسا ئۇ ھالال نېمە بولغان نېمە ئەمەس. ھايۋانلارنىڭكى ئۆزىنى ۋەھشىي كۆنمەيدىغان، مانا بۇنداق بىر ھايۋاننىڭكى ئۆزىنى ئۇ چاغدا ئوۋلىسا ئۇ ھالالچۇ بولمايدۇ. مۇئەييەن، مانا ھالال بولىدۇ دەپ بەكەتكەن شۇ ھايۋاننى مانا ئوۋلاش بىلەن بىرلىكتە، ئاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا نېمە قىلىش كېرەك؟ ئىشلەتكەن نەرسە كېرەكنىڭ ئۆزى بېسىق نەرسە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بېسىق، نەيزىدەك مۇشۇنداق بىر نەرسە كېرەكچۇ بولۇشى كېرەك. شۇ ۋاقتىدا ياكى ئۆگىتىلگەن ئىت مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يەنە بىسمىللاھى، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى يوللاش كېرەك. يەنى تۇتىدىغان ھايۋاننى ياكى ئوق ياكى بىر قىلىچ بىر نەرسە ئاتقان ۋاقتىدا ياكى نەيزە، شۇ ۋاقتىدا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغىچۇ ئېتىشى كېرەك. ئەتكەن ۋاقتىمىزدا، ئاتقان ۋاقتىمىزدا، ئاندىكى بۇ ھايۋاننىڭ ئۆزى تۇتۇلغان ۋاقتىمىزدا، ئاندىن بۇ نېمە بولىدۇ بۇ؟ ئۇ چاغىمىزدا ھالالچۇ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ھالال بولىدۇ. ئەمدى بۇ ھايۋاننىڭكى ئۆزىنىمۇ يەنە مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ئوۋلاشچۇ كېرەك. مانا ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى، مانا ئېھرامنىڭ ئىچىدە بولماسلىقى كېرەك. مانا مۇھرىم بولغان ئادەمنىڭ ئۆزى بۇ ھايۋاننىڭكى ئۆزىنى ئوۋلىغان بولسا، ئوۋلاش ئارقىلىق ئاشۇنداق ئۆلتۈرۈپتۇ، ياكى ئىشارەت قىپتۇ، ياكى ئۇنى دەپ بېرىپتۇ ئوۋلىغان ئادەمنىڭ ئۆزىگە. مانا بۇ ھايۋاننىڭ ئۆزى ئوۋ ھايۋانلىرى بولسىمۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ، ھالالچۇ بولمايدۇ، ھارام ئايلىنىدۇ. باب التسمية على الصيد وقوله تعالى: يا أيها الذين آمنوا ليبلونكم الله بشيء من الصيد. مانا بۇ بىسمىللا دېيىشنىكى ۋاجىپ ئىكەنلىكىنىكى بابىدۇر. ئوۋ ھايۋىنىغا. ئوۋ ھايۋىنىنىڭكى ئۆزىنى ئوۋلىغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭكى مەقسىتى ئوۋلاش ئارقىلىق بۇنىڭدىن مەنپەئەت ئېلىشچۇ مەقسىتى بولۇشى كېرەك. يەنى بۇنى نېمە قىلىمەن؟ مانا مەن ھازىر ئوۋلاپ، مەسىلەن، كېيىك، ھىمار ۋەھشى دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن نېمە قىلىمەن بۇنى؟ ئوۋلايمەن، ئوۋلاش ئارقىلىق مەن بۇنىچۇ يەيمەن. ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ نېمە قىپتۇ، بۇنىڭغا بىر نېمەتكەن دېگەن مەقسەتنىڭكى ئۆزىدە بۇنىڭچۇ ئوۋلاشچۇ كېرەك. ئەمما ئۇنداق مەقسەت ئەمەسكەن. بىكاردىن بىكار ئوۋلايدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇسچۇ ئەمەس. نېمىشقا؟ ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى بىكاردىن بىكار مەقسەتسىز ئوۋلاپلا ئاپىرىپ ئۆلتۈرۈپلا تاشلاپ قويۇشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇس بولمىغاندىكىن بىكاردىن بىكار ئۇنداق كۆڭۈل خۇشىنى قىلىش، كۆڭۈلنىڭكى خۇشىنى چىقىرىش، مانا كەيپ قىلىش دېگەندەك، مانا بۇنداق بىر مەقسەتنىڭ ئۆزىدە بۇنداق بىر ھايۋاننىڭكى ئوۋلاشنىڭ ئۆزىچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمما يەيمەن بۇنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇنداق قىپتۇ. ئاللا تائالا ھالال قىپتۇ، ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ئوۋلاش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ نېمە قىلىمەن، بۇنى مەن يەيمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئوۋ ئاۋلاشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ دۇرۇس ئىكەنلىكى قۇرئانى كەرىمدە ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدە نېمە ئۇ؟ سابىت. قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە فەستادۇ دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا ئاشۇنداق بولغان ۋاقتىدا سىز نېمە قىلىڭلار؟ مانا ئوۋ ئوۋلىساڭلارچۇ بولىدۇ دېگەنچۇ ئايەت بار. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا تۆۋەندە ئوقۇلدى، بىر قانچە نېمىلەر بار، ھەدىسلەر بار. شۇنىڭغا ئاساسەن، مانا نېمە دەيمىز ئۇنى؟ ئوۋ ئوۋلاشنىڭكى ئۆزى مانا قۇرئان ۋە ھەدىس سۈننەتكە ئاساسەن بۇ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى ئوۋ ئوۋلىغان ھايۋانغا جەزمەن ئوۋ ئوۋلىماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى بىسمىللا دېيىشىچۇ كېرەك. بىسمىللا دېيىش شەرت. بىسمىللا دېمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، كەلسە ئەمەس، ئېتىپ ئانداق قىلغان بولسا ياكى ئوقيا ياكى ئىت بىر نەرسىگە ئەۋەتىپ، ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننىڭ ئۆزى يېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى ئاتقان ۋاقتىمىزدا بىسمىللا دېگەن ۋاقتىمىزدا، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى قەستەن ئۇنتۇلۇپ قېلىپ قالغان بولسا، ئۇنىچۇ يېگىلىچۇ بولمايدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۇ بىسمىللا دېيىشنىڭكى ئۆزىدە شۇ ئوۋ ئوۋلىغان ۋاقتىمىزدا بۇ ئۇنتۇلۇپ قېپتۇ، سەھۋەن. ئۇ چاغىمىزدا نېمە دەيمىز ئۇنى؟ يېسىچۇ بولىدۇ، چۇ دەيمىز. ئەمما بىزدىن باشقا بولغان مەزھەپنىڭ ئۆزىدە سەھۋەن ئۇنتۇلۇپ قالسىمۇ، يەنى بەزى ئالىملارنىڭ ئۆزى يەنە نېمە قىلمايدۇ، ئۇنى يېگىلى بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، قارىلىدۇ. شۇ ئوۋ ھايۋاننىڭ ئۆزى مانا ئاشۇ ئوۋلاش ئارقىلىق مانا ھالاللىققا ئايلىنىدىغان ھايۋاننى ئوۋلاش كېرەك. ئوۋلىغان ۋاقتىمىزدا جەزمەن ئۇ ھايۋاننىڭكى ئۆزىگە بىسمىللا، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېيىشچۇ شەرت. ئاندىن كېيىن ئۇ ھايۋاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لەيەبلۇۋەننەكۇمۇللاھۇ بىشەيئىن مىنەسسەيدى تەنالۇھۇ دېگەن مۇشۇنداق نېمە بار، بىر ئايەت بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا بۇ ئايەتنىڭكى چۈشۈشى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابە بىلەن ئۆمرە ھەج قىلىمەن، يەنى ئۆمرە قىلىمەن دەپ ماڭغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە نېمە قىلغان ئايەت بۇ؟ چۈشكەن ئايەت. شۇ ۋاقتى ئۆزىدە دەيدۇ ئاللا تائالا چۈشۈرۈپ بۇ ئايەتنى. ھەي مۇئمىنلار، جەزمەن ئاللا تائالا سىلىنى نېمە قىلىدۇ؟ مانا ئوۋ ھايۋانلىرىدىن بولغان بىر نەرسە بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇنى سىلىنى سىنايدۇ. نېمە قىلىدۇ؟ سىلىنى سىنايدۇ. مانا بۇ ئايەتنىڭ ئاخىرىدا شۇ مەزمۇن بار. مانا بۇ ھايۋاننىڭ ئۆزى سىلىنىڭكى قوللىرىڭغا، سىلىنىڭ نەزىرىڭگە ئاشۇنداق كېلىپ تۇرىدۇ دېگەن مەزمۇن شۇ. بۇ ئايەت مەن ھېلىقى بولمىغاندىكىن، شۇ مەزمۇنى شۇ. مۇشۇنداق يېتىپ تۇرىدۇ. مۇشۇنداق يېتىپ تۇرغاندىن كېيىن سىلىنى ئاللا تائالا مانا ھېلىقى غەيىبنىڭ ئۈستىگە ئاللادىن، يەنى ئاللانى كۆرمەي تۇرۇپ، يەنى مۇشۇنداق ئاللانى مۇشۇنداق مانا ئىمان ئېيتامدۇ، قانداق قىلدى بۇنى ئاللا بىلىش ئۈچۈن قانداق قىلدى؟ سىلىنىڭكى ئۆزۈڭلار ئېھرام باغلىغان ۋاقتىدا، ئېھرامنىڭ ئىچىدىكى ۋاقتىڭىزدا مۇشۇنداق ئوۋ ھايۋانلىرى سىلىنىڭكى قولۇڭلارغا، قولۇڭغا دەيمىز، قولۇڭغا ئۇچۇپ تۇرىدىكەن. شۇ ھايۋاننىڭ نېمىلىرى. ئۇنىڭدىكى سېنىڭ نەيزەڭنى مۇنداق قىلمىساڭمۇ، نەيزەڭنىڭ ئۆزى كېلىپ تۇرغۇدەك ئاشۇنداق بىر ھالەتتە، ئاشۇنداق ئۇچۇپ تۇرغان. شۇ ۋاقتىدا ئېھرام باغلىغان ۋاقىتتا ئاشۇنداق كەلگەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق سىلىنىڭ ئىچىڭدە ھەقىقىي تەقۋا، مۇئمىن بولغان ئادەم كىمۇ؟ مانا بۇ كىشى ئاللانىڭ ئەمرىگە بويسۇنامدۇ، بويسۇنمامدۇ دېگەن ھالەتتە مۇشتاقچۇ نېمە قىلغان، مۇشتاقچۇ قىلغان دېگەن مەزمۇندىكى ئومۇميۈزلۈك ئايەتنىڭ مەزمۇنىچۇ شۇ ئەمدى. بۇنىڭكى، بۇ ئايەتنىڭكى بەزىلىرى، يەنى بۇ يەردە ئېنىق ئۇنداق دېمىگەن بولغاندىكىن، مەزمۇنى شۇ. مەزمۇن شۇ بولغاندىكىن، ئاللا ئانىڭكى ئاخىرىدا ئازابۇن ئەلىم. فەمەن ئىتەدا بەئدە زالىك، كىمكى مۇشۇنىڭدىن كېيىن يەنە شۇنداق ئۆلتۈرسەڭ بولمايدۇ ئېھرامنىڭ ئىچىدە، ئوۋلىساڭ بولمايدۇ، تۇتساڭ بولمايدۇ ئوۋ ھايۋانلارنىڭ ئۆزىنى دېگەن ئاشتاق ئايەتنى ئوقۇپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇ ئادەم يەنە شۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا ئازابۇن ئەلىم بار. نېمە بار؟ ئۇ چاغدا بۇنىڭغا ئېغىر دەرىجىدە ئازاب بار، دەپ، مانا ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە سۈرە مائىدىدە مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئېھرام باغلىغان ئادەملەرنىڭ ئۆزى جەزمەن ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئوۋلاشنىڭكى ئۆزى دۇرۇسچۇ بولمايدۇ. ھالاللىقچۇ ئايلانمايدۇ. ھەرقانچە بىسمىللا دەپ ئاتسىمۇ، ياكى ئۇنىڭغا ئىشارەت قىلىپ قويۇپتۇ باشقا بىر ئېھرام باغلىمىغان ئادەمگە، ياكى بولمايدۇ دەپ بېرىپتۇ ئورنىنى، ئەنە مۇنداق دەپ دېگەن بولسا، بۇ ھايۋاندىكى ئۆزىنى ئۇ ئېھرام باغلىغان ئادەم ئۇنى ئوۋلاپ، ئۇنى بىسمىللا دەپ، ئۇدا ئوۋلىغان بولسىمۇ، بۇ ھايۋاننىڭ ئۆزى نېمە قىلمايدۇ، ئۇ ھالالچۇ بولمايدۇ. ئۇنى گۆشى يېيىشكە بولمايدۇ. دېگەن مۇشۇ ھالەتتە ئاللا تائالانىڭ نېمىسى بۇ؟ نېمىسى ئۇ ئايىتى. يەنى بۇ ئايەتنى دېيىشتە، مانا ھەر قانداق بىر ئادەم، مانا بۇ ئوۋ ھايۋانلىرىنى ئوۋلاشنىڭكى ئۆزىدە جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىسمىللا دېيىشى كېرەك. ئەمما ئېھرام باغلىغان ئادەمنىڭ ئۆزى، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ بىسمىللا دېگەن بولسىمۇ، ئۇ نېمە بولمايدۇ، ھالالچۇ بولمايدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە يەنە ئاللا تائالا دېگەن، «أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم» دېگەن ئاللا تائالانىڭكى مانا سۆزىنىڭكى بابىدۇر. ئاللا تائالانىڭكى «فلا تخشوهم واخشوني» دېگەن نېمىگىچىلىك؟ ئايەتكىچىلىك دەيدۇ ئەمدى. ئاللا تائالا مانا بۇ ئايەتتە سىلىگە ئاللا تائالا يەنە، سىلىگە بەھىمەتۇل ئەنئام نېمە قىلىندى؟ ھالالچۇ قىلىندى. ئەمدى ئەنئام دېگەن نېمە؟ ئەنئام ئۆزى، نەئم، نەئمۇن، ئەنئامۇن، نىئامۇن، ئەنئامۇن دەپ مۇشۇنداق دېيىلىدۇ. يەنى چارپاي. بۇ يەردە ئەنئام دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبنىڭكى ئۆزىدە كالا، تۆگە، قوي، ئۆچكىنىڭكى ئۆزىنى ئەنئام دەيدىكەن. بۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ ئەنئام. شۇ دەيدىكەن. يەنى بەھىمەتۇل ئەنئام دېگەن گەپ، مانا بەھىمىدىن ئىبارەت ھايۋان. ئۇ ھايۋانكى ئۇ نېمە ئىدى؟ ئۇ چارپايكى ئۇ نېمە ئىدى؟ ئەنئام ئىدى. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى سىلىگە نېمە قىلىندى؟ ھالالچۇ قىلىندى. بۇ نەرسە نېمە قىلىندى؟ ئۇنى سىلىگە ھالال قىلىندى. لېكىن إلا ما يتلى عليكم. لېكىن ئانداق بىر نېمەسىكى سىلىگە نېمە قىلىندى؟ تىلاۋەتچۇ قىلىندى. تىلاۋەت قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ ھالالچۇ ئەمەس. ئۇ تىلاۋەت قىلغان نەرسە نېمە؟ تىلاۋەت قىلغان نەرسىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم دېگەندەك نېمە بار؟ 11 دانە نەرسە بار. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير دېگەن ئايەتنىڭ ئۆزىدە مەن 11 نەرسە بار. شۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىچۇ شۇ. مانا بۇ نەرسە-كېرەكنى نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭ ئىچىدە سىلىگە حرمت عليكم الميتة. ئۆزى ئاللا تائالا، سىلىگە ئۆلۈپ قالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھارام. ئۇ نېمە قىلىندى؟ ئۇنى ھارام قىلىندى. مەيلى ئۆزى ئۆلۈپ قالغان، مەيلى قوي بولسۇن، مەيلى ئېشەك بولسۇن، نېمە بولسۇن، كالا بولسۇن. مانا ئۆلتۈرسەك ھالال بولغان نەرسە، ھازىر ئۆلتۈرمىسەك، ئۇ يەنە ئۆلتۈرسەم ھارام بولغان نەرسە، ئۇنىڭ گېپى، ئۇ زادى ھارام. مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە قىلدى سىلىگە دەيدۇ ئاللا تائالا؟ ھارام قىلىندى. مەيلى ئۆزى ئۆلۈپ قالغان ھەر قانداق كالا، ھەر قانداق قوي، ھەر قانداق ئۆچكە، شۇنىڭدەك مانا ھەر قانداق مانا تۆگىنىڭكى ئۆزى، بۇ ئۆزلۈكىدىن ئۆلگەن بولسا، بۇنىڭكى گۆشىنى يېيىش نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك، حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير. شۇنىڭدەك توڭگۇزنى نېمە قىلىندى سىلىگە؟ ھارامچۇ قىلىندى. يەنە، حرمت عليكم الميتة والدم. شۇنىڭدەك سىلىگە قاننى ھارام قىلىندى. يەنە بىر ئايەتنىڭ ئۆزى دەمە مەسفۇھ. يەنى ئېقىتىلغان نېمە قاننىڭ ئۆزى. يەنى ھايۋاننىڭكى ئۆزىدىن چىقىپ، مەيلى ئۆلتۈرۈپ بولسۇن، مەيلى قانداق بىر نەرسە-كېرەكنى ھايۋاننىڭ ئىچىدىن چىقارغان، ئاشۇنداق نېمىنىڭكى ئۆزى، قاننىڭ ئۆزى. قانداق بىر ھايۋاندىن چىقارغان بولسا، ئۇ ھايۋاندىن چىققان قاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئۇنى ئىشلىتىشكە، ئۇنى ئىچىشكە قەتئىي نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ قەتئىي دۇرۇس ئەمەس. شۇڭا قاننىڭكى ئۆزى ئادەمنىڭكى بىر يېرىگە يۇقۇپ قالسا، شۇ ئادەم شۇ بەدىنىگە يا كىيىمگە ياكى ناماز ئوقۇيدىغان يەرنىڭكى ئۆزىدە شۇ قان بولغان بولسا، ھەرگىز ناماز ئوقۇش دۇرۇسچۇ ئەمەس. ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى رەسمىي يۇمىساقچۇ بولمايدۇ. يۇپ ئاندىن كېيىن پاكىز قىلىپ، ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇشچۇ كېرەك. شۇنىڭدەك بۇ قاننى ھېچقانداق بىر يەردە دارى-پارىغا ئىشلىتىشكە ھەمچۇ بولمايدۇ. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭ ئىچىشقا ياكى نېمە قىلىشقا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇشۇ قاننىڭ ھارام بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئاللا تائالا مانا بىر قانچە ھايۋاننىڭكى ئۆزى بوغۇزلىغان ۋاقتى ئۆزىدە مانا ھالال بولىدۇ دېگەن ھايۋاننىڭ ئۆزىنى جەزمەن بوغۇزلىمىساقچۇ بولمايدۇ. بوغۇزلاش ئارقىلىق ئۇ يەردە بوغۇزلاشقان ھېكمەت شۇ قاننىڭ ئۆزىنى سىرتقىچۇ چىقىرىش. بۇ نېمە ئۇ؟ بۇ ئەمدى. ئاندىن كېيىن، توڭگۇزنىڭكى گۆشى، يەنى توڭگۇزنىڭكى ھەر قانداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھالالچۇ بولمايدۇ. مەيلى ئۇ نەرسە گۆش بولسۇن، مەيلى تېرە بولسۇن، مەيلى تۈكى بولسۇن، مەيلى قانداق بىر ئەزاسى بولسۇن، بۇ توڭگۇزنىڭ ئۆزى بۇ نەجاسىتى غەلىزە بولۇپ، ئۇنى ھەر قانچە ئاشلىساقمۇ، ئۇنىڭكى تېرىسى ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ ھالالچۇ ئەمەس. بۇ نېمە؟ ھارام. ئەمما توڭگۇزدىن باشقا ھايۋانلارنىڭكى ئۆزىنىڭكى تېرىسىنى ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تېرىنىڭ ئۆزىنى ئاشلاش ئارقىلىق پاكىزلىق ھالەتكە كېلىدۇ. شۇنىڭدەك باشقا، مانا ھارام بولغان ھايۋانلارنىڭكى تېرىسىنى ئاشلاش ئارقىلىق ئۇ پاكىزلىققا ئايلىنىدۇ. شۇنى ئەكىرىپ ئاندىن كېيىن جايناماز قىلىمىزمۇ يا بىر نەرسە كىيىمىزمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆرپ-ئادەت شۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا ئاشلاش بىلەن نېمە بولىدۇ؟ پاكىز بولىدۇ. لېكىن توڭگۇزنىڭكى ھېچقانداق بىر نەرسە ھەرگىز ھالالچۇ بولمايدۇ. بۇ بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن ئەينەن نېمە ئۇ؟ نىجاسەت. بۇ نېمە ئۇ؟ نىجاسەت. يەنە ئايەتنىڭكى ئاخىرىدا «ۋە ما ئۇھىللە لىغەيرىللاھى بىھ». مانا ئاللا تائالانىڭكى ئىسمىنى دېمەي، باشقا نەرسىنىڭكى ئىسمىنى دېيىش ئارقىلىق مانا بوغۇزلانغان نېمىلەر ئۇلار؟ ھايۋانلار. بۇ نېمە؟ ئۇمۇ ھارام. ئۇمۇ نېمە؟ ھارام. يەنى جەزمەن ھايۋاننىڭكى ھالال ھالەتكە كېلىشى ئۈچۈن جەزمەن ئۇ ھايۋاننىڭكى ئۆزىنى بىسمىللا دەپ ئاللانىڭ ئىسمى بىلەن بوغۇزلانغان بولسا، ئاندىن كېيىن ھالال ھالەتكىچۇ يېتىدۇ. بولمىسا نېمە قىلمايدۇ؟ ھەرگىزچۇ ھالال ھالەتكە ئۆرۈلمەيدۇ. ئەمدى يەنە ئايەتنىڭكى ئاخىرىدا يەنە ئايەتنىڭكى ئاخىرىدا، ئەمدى ئۇنىڭكى ئاخىرىدا، مۇشۇنداق ۋەننەتىھەتۇ، نېمە؟ ۋەننەتىھەتۇ دەپ بار. يەنى ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھايۋان ھارام. بۇ ئايەتنىڭ مەزمۇنى ئەمدى. ئەمدى ئېگىز-پەس بولسىمۇ، ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھايۋان بۇ نېمە ئۇ؟ ھارام. مەيلى قوينى، كالىنى ئۇرۇپ ئۆلتۈرگەن بولسا، توقماق ياكى تاشلار بىلەن، بۇ ھايۋاننىڭ ئۆزىنى يېگىلىچۇ بولمايدۇ. نېمە ئۇ؟ ھارام. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، ئېگىز جايدىن چۈشۈپ ئۆلگەن بولسا، ياكى بولمايدۇ، بىر ھايۋان ئۈسۈپ ئۆلتۈرگەن بولسا، مانا بۇ ھايۋاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ھايۋاننى يېيىشكىچۇ بولمايدۇ. ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئۇ ھايۋاننىڭكى ئۆزى مۇنخەنىقەتۇ. شۇ ھايۋاننىڭ ئۆزىنى سىقىپ، يەنى كېكىردىكىنى ئاغامچا ياكى قول بىلەن ياكى باشقا نەرسە بىلەن ياكى ھاۋاسىزلاندۇرۇش ئارقىلىق بۇنداق بىر ئۆلتۈرگەن بولسا، قوي، كالا، مۇشۇ نېمىنىڭكى ئۆزىنى، تۆگىلەرنىڭ ئۆزىنى ھەرگىز بۇ نېمە بولمايدۇ، ھالالچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. مانا مۇشۇنداق، مۇشۇ ئايەتتە دېگەندەك، مانا 10 نەچچە خىل بىر نېمە بار، قۇرئانى كەرىم دېگەندەك، مانا ھالال نەرسە بار. يەنە شۇنىڭدەك نەرسە، شۇ نەرسە بار. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ ھارام. يەنە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە كۆرسەتكەن نېمىلەر بار؟ ھالال بۇ، ھارام بولىدۇ دەيدىغان مۇشۇنداق ھەدىسلەر بار. بۇنىڭغا ئاساسەن ئۇ ھايۋاننىڭ ئۆزى شۇنداق ھالەتكە كەلگەن ۋاقتىدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھارامچۇ بولىدۇ. ئەمدى دەپ ئاللا تائالا مانا مۇشۇنداقچۇ دېدى بۇ ئايەتتە. ئانداق بولغاندىكىن، مانا بوغۇزلانغان، يېمەكچى بولغان ھايۋاننىڭ ئۆزىنىڭكى ئۆزى بوغۇزلىنىشى كېرەك، بىسمىللا دېيىشى كېرەك. شۇ ھايۋاننىڭ ئۆزى مۇشۇنداق بىر شەكىلدىچۇ بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بۇ ھايۋان بىر مۇئمىن مۇسۇلمانلار ئۈچۈن نېمە بولىدۇ؟ ھالالچۇ بولىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، بىل ئۇقۇدى دېگەن گەپ نېمە ئۇ دېسە، مانا بۇ ئايەتنىڭكى بېشى ئەمدى سۈرە مائىدىنىڭكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەۋفۇ بىل ئۇقۇد. بۇنىڭكى ئاخىرى ئاندىن كېيىن، ئۇھىللەت لەكۇم بەھىمەتۇل ئەنئام ئىللا ما يۇتلا ئەلەيكۇم دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. ئەمدى بۇ يەردە ئاشۇ، بۇ ئايەتنىڭ بۇ يەردە يۇقىرى دېيىلمىسىمۇ، لېكىن ما ئايەتنىڭ بېشىدا شۇ ئايەت بولغاندىكىن، شۇ كەلىمە بولغاندىكىن، شۇ ئۇنى تەپسىر قىلىۋاتىدۇ. نېمە دەيدۇ؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەۋفۇ بىل ئۇقۇد. ھەي مۇئمىنلار، سىلەر نېمە قىلىڭلار؟ ۋاپا قىلىڭلار ئەقىدلەرگە. ئەقدۇن، ئۇقۇدۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ نېمە ئۇ؟ ئۇقۇدۇن دېگەن گەپ ئەقدۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى. ئەقەدە دېگەن گەپنىڭ ئۆزى بىر نەرسىگە نېمە قىلدى؟ بىر نەرسىنى يەنە بىر نەرسىگە چىگدى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇقۇد دېگەن گەپ چىگىلگەن. يەنى بۇ يەردە نېمە دەيدۇ؟ چىگىلگەن نەرسىدىن. چىگىلگەن نەرسىگە سىلەر نېمە قىلىڭلار؟ ۋاپا قىلىڭلار دېگەن گەپ بۇ ئايەتنىڭ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئوقۇد نېمە؟ ئوقۇد دېگەن بولسا، مانا، ئوقۇدتىن مۇراد دەيدۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇھۇد دەيدۇ. ئەھدى دەيدۇ. يەنى ئەھدى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى، ما ئۇھىللە ۋە ھۇررىمە دېگەن گەپ بولدى دەيدۇ. يەنى ئانداق بىر نېمەسىكى ھالال قىلىندى ئۇ نەرسىنى ۋە ئۇ نەرسە نېمە قىلىندى؟ ھارام قىلىندى. مانا ئاللا تائالا ھارام قىلغان، ھالال قىلغان نەرسىلەرنىڭ ئۆزى نېمە بۇ؟ بۇ ئەھد، بۇ ئەقىد. نېمە دېدى ئاللا تائالا؟ ئەي بەندىلىرىم، مۇئمىن، مۇسۇلمان بەندىلىرىم، مەن سىلەرگە، مەن ھايۋانلارنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى سىلەرگە ھالال قىلدىم. ما نەرسىنى مەن قۇرئانى كەرىم تىلاۋەت قىلىش ئارقىلىق، مەن ۋەھىي چۈشۈرۈش ئارقىلىق، مەن بۇنى نېمە قىلدىم؟ ئۇنى ھارام قىلدىم. سىلەر بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ شۇنىڭغا ۋاپا قىلىڭلار. شۇ بويىچە ئەمەل قىلىڭلار. ھالالنى ھالال دەپ يەڭلار. ھارامنىچۇ ھارام دەپ بۇنىچۇ يېمەڭلار، ئىشلەتمەڭلار. بۇنداقچۇ قىلماڭلار، ئەي مۇئمىنلار، دېگەن نېمە بولىدۇ بۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇنىڭدەك، مانا ئاللا تائالانىڭ ھارام قىلغان نەرسە بار. مانا گۇناھ، مەسىيەت، ھارام، گۇناھ، نېمە دېگەندەك، مانا مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسى بۇ نېمە ئۇ؟ ئەھدىنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. مانا ئاللا تائالا مانا مانى قىلىڭلار، ئانى قىلماڭلار دېگەن نەرسىلەر بار. ناماز ئوقۇڭلار، راستچىل بولۇڭلار، جىھاد قىلىڭلار، ۋەتىنىنى قۇتۇلدۇرۇڭلار. مانا بۇ يەردە ۋەتىنىنى قۇتۇلدۇرۇش ئارقىلىق خارلىقتىنچۇ، مانا ئازاد بولۇڭلار دېگەن مەزمۇندا، يەنى ئاللا تائالا بۇيرۇغان بارلىق نەرسە. بۇ نېمە يەنە؟ بۇ نەرسىلەرنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ئەھدى بولىدۇ. ھالال قىلغان نەرسە شۇ. ھارام قىلغان نەرسە شۇ. مانا ئۇرۇشقا چىقماي، جىھادقا چىقماي، زۇلۇمغا قارشى تۇرماي، مۇشتاق قىلماڭلىكىن، يەنە شۇنىڭدەك خەقنى ئالدايدىغان، خارلايدىغان، يالغان گەپ قىلىش، مۇشۇنداق قىلىش ئارقىلىق، يالغان گەپ قىلىش ئارقىلىق مۇشۇنداق ھارام نەرسىنى تېپىش ئارقىلىق پۇل تاپىمەن دەپ ھازىرقىدەك مانا بۇنداق ئىشنى چوق قىلماڭلار. مانا بۇ نېمە؟ ئەھد. مانا مۇشۇ ئەھدىگە سىلەر، ھەي مۇئمىنلار، نېمە قىلىڭلار؟ ۋاپا قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. شۇنىڭ ئىچىدە ئەمدى ئاساسەن بۇ يەردە بۇ بىل ئۇقۇد دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ يەردە ھالال ھارام. چۈنكى بۇ ئايەتنىڭكى ئاخىرى مانا مۇشۇ مەزمۇننىچۇ كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھەدە جىق ھېلىقى، يەنى ئالماي، ئۇ چاغنىڭ سىلىگە ئەقىد قىلىنغان، يەنى ئەھدى قىلىنغان نېمە بار، نەرسە باركى، ئۇ ھالال، ھارام. مانا ما ھالال، ما ھارام دېگەن نەرسە بار. بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ۋاپا قىلىڭلار. سىز شۇ ۋاپا قىلىپ، نېمە دېگەن بولسا شۇنچە ئەمەلچۇ قىلىڭلار. شۇنى يەڭلار، قالغان ھارام نەرسىلەرنىڭ ئۆزىنى ئۇنى نېمە قىلماڭلار، ئۇنى يېمەڭلار. ھەرقانچە مەنپەئەتى بار، ۋاي ئانداق قىلىدۇ، مانداق قىلىدۇ دېسىمۇ، ئۇنى نېمە قىلماڭلار، سىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن ئۇنىڭچۇ ھەرگىزچۇ ماقۇلچۇ دېمەڭلار دەيدۇ. ئىللا ما يۇتلا ئەلەيكۇم دەيدۇ ئەمدى. بۇ يەردىكى ئايەتنىڭ ئۆزىدە، ئۇھىللەت لەكۇم بەھىمەتۇل ئەنئام ئىللا ما يۇتلا ئەلەيكۇم دېگەن. مانا ھالال قىلىندى، پەقەت ئاندا بىر نېمەسىكى تىلاۋەت قىلىندى، ئۇ سىلىگە. تىلاۋەت قىلغان نەرسە نېمە؟ يەنى ئاللا تائالا باشقا يەرنىڭ ئۆزىدە سىلىگە تىلاۋەت قىلىپ، ۋەھىي قىلىش ئارقىلىق چۈشۈرۈپ مۇشۇنداق دېگەن نەرسە دېدى. ئۇ نېمە دەيدۇ ئىمام، نېمە؟ ئىبن ئابباس. ئەل خىنزىر دەيدۇ. تىلاۋەت قىلغان نەرسە بۇ نېمە ئەمەس، ئۇ ھالالچۇ ئەمەس. شۇ توڭگۇزنىڭ ئىچىدە، مەسىلەن، نېمە؟ قان، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسە دېگەندەك ئاۋۇيەتتە سانىغان، مانا 10 نەچچە خىل نەرسە شۇ بار. مانا، 10 نەچچە ھەممىنى سانىمىدۇق. شۇ قۇرئانى كەرىمدىكى شۇ سۈرە مائىدىنىڭ باش تەرىپىدىكى ئايەتنىڭ ئىچىدىكى شۇ نەرسىنىڭكى ھەممىسى شۇ دەيدۇ ئىبن ئابباس. مانا بۇ نەرسە نېمە ئەمەس ئۇ؟ سىلىگە مانا ھالالچۇ ئەمەس دېگەنچۇ گەپ دەيدۇ. ئەمدى يەنە بۇ سۈرىنىڭ ئاخىرىدىكى يەجرىمەننەكۇم دېگەن ئايەت بار. بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەجرىمەننەكۇم دېگەن گەپ يەھمىلەننەكۇم دېگەنچۇ گەپ بولىدۇ. دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ ئەمدى. يەنە بۇ ئايەتنىڭ ئاخىرىدا لا يەجرىمەننەكۇم شەنئانۇ قەۋمىن، نېمە؟ نېمە؟ لا يەجرىمەننەكۇم شەنئانۇ قەۋمىن. سىلىنى بىر قومنىڭكى دۈشمەن ئاداۋەت كۆرۈشنىڭكى ئۆزى سىلىنى ھەملە قىلىپ قويمىسۇن. يەنى بىر قومنىڭ ئۆزىنى نېمە قىلماي، بىر قومنىڭكى ئۆزىنى سىلەر بىر خەلق ياكى بىر مىللەت، بىر كىشىلەرنىڭ ئۆزىنى دۈشمەن كۆرۈشنىڭ ئۆزى سىلىگە سەۋەب بولۇپ قالمىغاي نېمىگە؟ ئۇلارنى دۈشمەن كۆرۈشكە، ئۇلارنى سەت كۆرۈشكە، بۇنداق بىر ئىشچۇ بولۇپ قالمىسۇن دېگەن نېمە ئايەت. ئەمدى بۇ ئايەتنىڭ چۈشۈشى مۇنداقكەن. بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىگە ماڭغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى بۇلارنىڭكى ئاش بۇرۇندىن تارتىپ ئاشتاق قان بىر ئاداۋەت بار. ئاداۋەت دېگەن ئاۋۇ، ماۋۇ دەپ ئاداۋەت. ئۇنداق بولغاندىكىن شۇ ئاداۋەت يۈزىدىن بىز يەنە قايتىدىن بۇنى دۈشمەن قىلىمىز. بىزگە أن صدوكم، بۇ ئايەتنىڭ ئاخىرى. بۇ ئايەتنىڭ ئاخىرىدا بۇلار نېمىشقا؟ بۇلار مانا ئاللا تائالانىڭكى بەيت بولغان ھەرەمدىن سىلىنى توسسۇن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى ئۇلارنى دۈشمەن كۆرۈشكە سەۋەبچى بولۇپ قالمىسۇن. ئۇلار نېمە بولدى؟ ئۇلارنىڭ كۆزى ھازىر ئەمدى مۇسۇلمان بولۇپ، قايتىدىن ئادەم بولغاندىن كېيىن، ھەقىقىي تەقۋا مۇسۇلمان بولغاندىن كېيىن، يەنە بۇرۇنقى گەپنى دېيىش ئارقىلىق ئەمدى يەنە بىز ئاشتاق قانتى بولغۇيلا دەپ ئۇنداقچۇ قىلماڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. شەنئانۇ دېگەن گەپ ئاداۋەتۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ. لا يجرمنكم شنآن قوم دېگەن گەپ. يەنى بىر قومنى دۈشمەن كۆرۈشنىڭ ئۆزى سىلىنى ھەملە قىلمىسۇن. سىلىگە سەۋەبچى بولۇپ قالمىسۇن. ئۇلارنى تېخىمۇ نېمە قىلىش ئۈچۈن، نېمە بولدى، نېمە قانداق دۈشمەن كۆرۈش؟ ۋاي، بۇلار دېگەن بىزنىڭكى ھەرەمگە بارىمىز، بەيتۇللاغا ئۆمرە قىلىمىز دېسەك، توسۇپ تۇرۇۋالغانتى بۇلار. مانا مۇشۇنىڭكى جەھىتىدە بولغان ئاداۋەت سىلىگە نېمە قىلمىسۇن؟ مانا باشقا بىر ئىشلارنى قىلىشقا سەۋەب بولۇپ قالمىسۇن دېگەن نېمە گەپ بولىدۇ. يەنى شەنئان دېگەن گەپ ئاداۋەت دېگەن گەپچۇ گەپ دەيدۇ. يەنى مايا دەپتۇ ئەمدى ئىمام بۇخارى يەنە بىر ئايەت. والمنخنقة. يەنە ھارام قىلدى سىلىگە مۇنخەنىقە دېگەن ئايەت بار. ئۇ نېمە؟ سىقىلىپ ئۆلتۈرۈلگەن ھايۋان. مۇنخەنىقەتۇ دېگەن گەپ تخنق فتموت دەيدۇ. نېمە قىلىدۇ؟ سىقىلىدۇ، كىگى دېگىنى، شۇنىڭ بىلەن ئۇ ئۆلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇنخەنىقەتۇ دەيمىز. يەنى سىقىپ، ئۇرۇپ، مۇشۇنداق ئۆلتۈرگەن ياكى ھاۋاسىز قويۇپ، ھەر قانداق ۋاقىتتا بىس بىلەن قان چىقىرىپ ئۆلتۈرمىگەن، بىسمىللا دەپ ئۆلتۈرمەي، ئۇنى كىگى دېگىنى سىقىپتۇ، يا ھاۋاسىزلاندۇرۇپتۇ، ياكى ھاۋاسىز قويۇپتۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆلتۈرۈلگەن ھايۋانمۇ نېمە ئۇ؟ ھارام دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى والموقوذة دېگەن گەپ، تضرب بالخشب يوقظها فتموت دەيدۇ ئىمام بۇخارى. بۇنىڭ مەنىسى شۇ دەيدۇ. قانداق؟ ئۇرۇلىدۇ بۇ ھايۋاننى ياغاچ بىلەن. وقظ يقظ دەيدۇ، وقظ يقظ ئۇردى، ياغاچ بىلەن ئۇرغاننىڭ ئۆزى وقظ دەيدۇ. مەن ياغاچ بىلەن ئۇ ھايۋان نېمە قىلىدۇ؟ ئۇرۇلىدۇ، شۇنىڭ بىلەن يەنە نېمە قىلىدۇ؟ ئۇندىن كېيىن ئۇرىدۇ بۇ ئادەم شۇ ياغاچ بىلەن شۇ ھايۋانغا، ئۇنىڭدىن كېيىن بۇ ھايۋان ئۆلىدۇ. ئۆلگەن بولسا بۇنداق ئۇرۇپ، مانا مەيلى ياغاچتا ياكى تۈمىدە ياكى باشقا تاشتا دېگەندەك مۇشتاق بېسىپ ئۆلتۈرۈشتىن باشقا ئۆلتۈرىدىغان يەرنىڭ مۇئەييەن جايى بار. ئۇ ئۆلتۈرىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى مۇئەييەن بىر نەرسە بار، پىچاق، ئىشتىك بولۇشى، مۇنداق بېسىق نەرسە بولۇشى كېرەك. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ھالال بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھەر قانداق تاش بىلەن ئۇرۇپ، كالتەك بىلەن ئۇرۇپ ياكى دەستىسى بىلەن ئۇرۇپ ياكى قورالىنىڭكى تۇتقۇچى يا قورال بىلەن ئۇرۇپ دېگەندەك مۇنداق ئۆلتۈرگەن ھايۋاننىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. بۇ نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ دەيدۇ. ئەمدى والمتردية دېگەن تتردى من الجبل دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئېگىز جايدىن يىقىلىپ چۈشكەن ھايۋانمۇ نېمە؟ ھارام دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى چۈشىدۇ بۇ ھايۋان تاغدىن. تاغدەك ئېگىز جاينىڭ ئۆزىدىن يا ئۆگزىدىن يا ئۇ يەر بۇ يەردىن يا پەسكە چۈشۈپ كېتىپتۇ. چۈشۈش ئارقىلىق بۇنىڭكى بوينىنىڭ ئۆزى قاتلىنىپ ئۆلۈپتۇ. شۇ يەردە يا بېشى ئۆتۈپ پارچىلىنىپ ئۆلگەن بولسا، ئۇ چاغدا ئۆلگەنلا بولسا، نېمىدىن، تۆپىدىن چۈشۈپ، ئۇ چاغدا بۇ ھايۋاننىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام دەيدۇ ئەمدى. والنطيحة دېگەن گەپ، تنطح الشاة دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى نەتىھەتۇ دېگەن گەپ، يەنى نېمە قىلىنىدۇ؟ بۇ ئۈسۈلىدۇ قويغا. قويغا ئۈسۈلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى نەتىھەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ يەردىكى سۈپىتى مۇشەببەھە بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى ئىسىم مەپئۇل. نېمە دېگەن گەپ؟ مەنتۇھ. يەنى ئۈسۈپ ئۆلتۈرۈلگەن ھايۋاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ھارام. مەيلى ئۇ ئۈسۈپ ئۆلگەن ھايۋاننىڭ ئۆزى، مەيلى ئۇنىڭكى مۈڭگۈزى بولسۇن، بولمىسۇن، قانداق بىر ھايۋاننىڭ ئۆزى، بىر ھايۋاننىڭكى ئۆزىنى، مۇشۇ ھالال بولغان ھايۋاننىڭ ئۆزىنى ئۈسۈپ ئۆلتۈرگەن بولسا، بۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھارامچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىمام بۇخارى شۇنداق دەيدۇ. شۇنداق ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، فما أدركته يتحرك بذنبه أو بعينه دەيدۇ. ئاندىن يۇقىرىدا مۇشۇنداق ئىشلار بىلەن ھارام بولىدۇ. لېكىن ئانداق بىر نېمەسىگە، مەسىلەن، ئۇ نەرسە كېرەكنىڭ تۆپىدىن، مەسىلەن، كىگىدىك سىقىلىپتۇ. ياكى ياغاچ بىلەن نېمە قىلىپتۇ؟ ئۇ ئۇرۇلۇپتۇ. يا يىراق يەردىن، ئېگىز يەردىن چۈشۈپتۇ، ياكى ئۈسۈلۈپتۇ. ئۈسۈلۈپ ئاندىن كېيىن سەن ئۇنى نېمە قىپسەن؟ تېپىپسەن. شۇ چاغدا تېپىپسەن. تاپقاندىن كېيىن ئۇنىڭكى قورۇقىچە نېمە قىلىدىكەن؟ مىدىرايدىكەن ياكى كۆزىچۇ مىدىرايدىكەن. تېخى ئۆلمەپتىكەن. ئۆلمىگەن بولسا، شۇنداق قىلغان بولسا، دەرھال سەن ئۇنى نېمە قىلغىن؟ فاذبح وكل دەيدۇ. ئۇندىن كېيىن قانداق قىلغىن ئۇنى؟ ئۇنى بوغۇزلا، قولىڭدىكى پىچاق بىلەن، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلغىن؟ ئۇنى يېسەڭچۇ بولىدۇ. يە دەيدۇ. بۇ يەردە ئەمدى يۇقىرىدا دېيىلگەن شۇ ھايۋاننىڭ ھارام بولۇشى شۇ ھالەتتە ئۆلۈپ جېنى چىقىپ كەتسە. ئەمما شۇ ھالەتتە قىپتۇ، بىر ئادەم ئۇنى ئۇرۇپتۇ ياكى تۆپىدىن چۈشۈپ كېتىپتۇ ياكى بولمايدۇ، ئۇ نەرسىگە كېيىدىن سىقىپ مۇشۇنداق نېمە قىپتۇ، يا ئۈسۈپتۇ بىر ھايۋان. لېكىن ئۇنىڭكى جېنى باركەن، يا بىر يېرى مىدىرايدىكەن، يا قورۇقى ئۇ يەر بۇ يەرگە قارىساڭ مىدىراپ، مىدىراپ تۇرىدۇ. دەرھاللىقى بېرىپ، پىچاقنى ئېلىپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئۆلتۈرۈپ قىلساق، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇ ھايۋان، بۇ مانا ھالاللىققىچۇ ئايلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەدى ئىبنى ھاتىمدىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئەدى، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مىرازنىڭكى ئوۋىسىدىن. مىراز دېگەن نېمە؟ مىراز دېگەن، بىسى يوق بىر كالتەك. ياكى بىسى يوق بىر نەيزە. ياكى بىسى ئىشلىتىلمىگەن، ياكى بىسى بولسىمۇ، بىسى ئىككى تەرەپتە مۇنداق. ئەمما ئۇنىڭكى ئوتتۇرىسىدا ئۇرسا ئۇرغۇدەك بولغان بىر يەر. يەنى توغرا قىلىنغان نەرسە ئالەت دېگەن گەپ بولدى. يەنى بىسى بىلەن ئۇنداق ئەمەس. يەنى توغرا قىلىنغانكى ياكى ھەر قانداق بىر كالتەك ياكى قورال ياكى بىر نەرسە بولسا، شۇنىڭكى توغرىسىغا ئاپىرىپ، يەنى پىچاق بولغان بولسا، ئۇنى بىسى بىلەن ئۇنداق ئۆلتۈرمەي، ئۇنى يېنى بىلەن ئۇرۇپ ئۆلتۈرۈش. بۇ نېمە ئۇ؟ توغرا نەرسە. يەنى بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ شۇ نەيزە ياكى كالتەكتەك مۇشۇنداق بىر نەرسە بولىدۇ. مانا مۇشۇنداق نەرسە بىلەن ئوۋلىسا قانداق بولىدۇ؟ يا رەسۇلاللا دەپ سوراپتۇ. ھالال بولامدۇ؟ دەپچۇ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما أصاب بحده فكله. ئاندا بىر نەرسىكى يەتتى ئۇ نەرسە، شۇ ئوۋلىماقچى بولغان ھايۋانغا ئۇنىڭكى بىسى يەتتى. بىسى نېمە قىپتۇ؟ بىسى تېگىپتۇ. شۇ توغرا قىلىنغان، يەنى ئېتىشقا توغرا قىلغان ئالەتنىڭ ئۆزى بىسى ئىكەن. بىسى قىلىپ، ئەگەر ئۇنىڭكى بىسى يېتىپ، ئۇندىن قان چىقىپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاتقان ۋاقتىدا، ئۇ چاغدا قان چىقىپ يېگەن بولسا، بولغان بولسا، ئۇنى يە. ئۇنى نېمە قىل؟ ئۇنى يە. ۋە ئاندا بىر نېمەسىكى، ئاندا بىر ئالەتكەن. يەتتى ئۇ ئالەت شۇ ئوۋلىغان ھايۋاننىڭ ئۆزىگە ئۇنىڭكى بېقىنى. ئۇنىڭ نېمىسى؟ توغرىسى يېتىپتۇ. بىسى ئەمەس، يان، بىسى بولمىغان، يەنى ئۇرۇپلا ياكى يوغان قىلىچ بولغان بولسا، قىلىچ يوغان بولىدۇ. ياكى پالتىدەك بىر نەرسىگە بىسى تەگمەي، ئاپىرىپلا ياكى يان ياكى تۆپىسى دېگەندەك بىر يەر ئۇرۇپ ئاشتاق يەتكەن بولسا، ئۇ چاغدا پەس ئۇ نېمىدۇر؟ ئۇ ۋەقىزدۇر. ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھايۋاندۇر. بۇنىچۇ يېسەڭچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ۋە سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئىتتىن سورىدىم. ئىتنىڭكى ئوۋىسىدىن سورىدىم. يەنى ئىتنىڭكى ئەۋەتتىم، ئىتنى ئۆگىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىتنىڭكى ئۆزى بىر ھايۋاننىڭ ئۆزىنى، ئۇ ئوۋلايدىغان ھايۋاننىڭ ئۆزىنى تۇتۇپتۇ. تۇتقان بولسا بۇنى قانداق قىلىمىز؟ بۇ ھالال بولامدۇ، بولمامدۇ؟ دەيدۇ. دېسە پەيغەمبەر شۇنداق دېدى. ما أمسك عليك فكل. مانا ئاندا بىر ئوۋ ھايۋىنىكى تۇتتى بۇ ئىت. ساڭا نېمە قىلدى؟ ساڭا تۇتتى. سەن ئۆگىتىپسەن، ھوي تۇت دەپ، مەسىلەن، شۇ ھايۋاننىڭ ئۆزىنى شۇ تۇت دەپ ساڭا تۇتۇپتۇ. ساڭا نېمە قىپتۇ؟ ھايۋان ئىتنىڭ ئۆزى ساڭا تۇتۇپتۇ. ئۇنى تۇتۇپ، شۇنداق تۇتۇپ تۇرۇپتۇ. تۇتۇپ تۇرغاندىن كېيىن سەن بېرىپ ئۇنىڭدىن كېيىن تۇتىسەن. ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرىسەن. ئۇ چاغدا ئۇ يېمەپتۇ. يېمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن بۇنى نېمە قىلغىن، ئۇنى يېگىن. ئۇنى يېسەڭچۇ بولىدۇ، دەيدۇ. نېمىشقا دېسە، ئەمدى سەن ئۈچۈن ساڭا تۇتقان بولسا، ساڭا تۇتۇپ ئۆلۈپ كەتسە مەيلى. ئەمما يېمىگەن بولسا، سەن ئۇنى يېسەڭ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىتنىڭكى تۇتۇشى بوغۇزلاشتۇر. ئىتنىڭ تۇتۇشى نېمە؟ بوغۇزلاش. يەنى ئىت بېرىپلا ئاشۇ تۇتۇپ كەلگىدىن سىقىپ ئاشتاق تۇرۇپ ئۆلتۈرگەن بولسىمۇ، ئۇنى يېمەپتۇ. يېمەي سەن كەل ساقلاپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، ساڭا ئۇ نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ ئۇ تۇتقان بولىدۇ. ئۇنىڭكى شۇ تۇتقانلىقى سەن بىسمىللا دەپ ئەۋەتكەندىن، قويۇپ بەرگەندىكى ئىشنىڭ ئۆزى، بۇ سۇ ھالال بولىدۇ، سەن ئۇنى ئۈچۈن يە. ئۇ نېمە بولغان بولسا تۇتقان ئۆلتۈرگەننىڭ ئۆزى سەن ئۈچۈن بوغۇزلىغانلىق بولىدۇ. بۇنى ئۈچۈن يە دېدى. ۋە ئەگەر تېپىپ قالساڭ سەن، سېنىڭكى ئىتىڭ بىلەن ياكى سېنىڭكى ئىتلىرىڭ بىلەن يەنە بىر ئىتنىڭكى سېنىڭ ئىتىڭدىن باشقا يەنە بىر ئىتنى تېپىسەن. سەن بىر ئىتىڭنى يا بىر قانچە ئىتنى ئەۋەتىپسەن، ئۇنىڭغا سېنىڭ بولمىغان يەنە بىر ئىت باركەن ئىچىدە. ئىچىدە بولغان بولسا، ئۇ چاغدا بىزدە سەن قورققان بولساڭ، شۇكى بوپ قالغاي. مانا شۇ غەيرىي ئىت، مانا ئۇ ئوۋ ھايۋانلىرىنى شۇنىڭكى ھايۋىنى بىلەن بىللە تۇتۇپ قالغاي. ھەي، مېنىڭكى مۇشۇ ئەۋەتكەن ئىتىم بىلەن، مېنىڭكى ئەمەس بولغان ئىتنىڭ بىسمىللا دەپ ئەۋەتمىگەن، يوللىمىغان ئىتنىڭ ئۆزى ئاشۇ تۇتۇپ قالدى، يۇمۇڭلار دەپ قورقۇپ قالغان بولساڭ، ۋە جەزمەن ئۇنى چۈ ئۆلتۈرۈپتۇ ئەمدى. نېمە قىلىپتۇ؟ ئۆلتۈرۈۋېتىپتۇ. ئۆلتۈرگەن بولسا، سەن ئۇنى چۈ يېمە. نېمىشقا؟ مەشكۇك بولۇپ قالدى. ئۇنى ئۆلتۈرۈۋاتقان بولسىمۇ، ئۇنىڭكى باشقىسىنىڭكى بىسمىللا دېمەي ئەۋەتكەن يەنە بىر ئىتنىڭ ئۆزى تۇتۇپ قېلىشى مۇمكىن. نېمە ئۇ؟ مۇمكىن. ئۇ مەشكۇك. ئۇنى چۈ نېمە؟ يېمە. نېمىشقا دېسە، مانا، جەزمەن سەن ئاللانىڭ ئىسمىنى سېنىڭ ئىتىڭغا دېدىڭ ۋە لېكىن ئۇ بىسمىللانىڭ ئۆزىنى سېنىڭ ئىتىڭدىن باشقا بولغان يەنە بىر پەيدا بولغان ئىتقىچۇ دېمىدىڭ. ئۇنداق بولسا ئۇنىچۇ يېمە دەپ شۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن شۇ ئەۋەتىلگەن شۇ ئىتنىڭكى ئۆزىنىمۇ ئەۋەتكەن ۋاقتىدا، قويۇپ بەرگەن ۋاقتىدا شۇ ئوۋ ھايۋىنىغا جەزمەن بىسمىللا دېيىش كېرەك. بىسمىللا دېگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ ھايۋاننى ئۆزى ئۆلتۈرۈۋاتسىمۇ، ئۇ يېمىگەنلا بولسا، كىشىنىڭ ئۆزى، ئۆزى يېمىگەنلا بولسا، ئۇ چاغىمىزدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى يېسەكچۇ ھالالچۇ بولىدۇ. يەنى بۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى ھەدىس. بىرىنچى ھەدىس دەپتۇ، ئىككىنچى ھەدىس يوققۇ بۇ يەردە. ئىككىنچى ھەدىس يوق. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ يەردە سېنىڭكى ئىتىڭ يېسە دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ما يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەن سەيدىل كەلبى دەپ مۇتلەقچۇ قىلىقلىق. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە، ئىتنىڭكى ئۆزى بۇ يەردە مۇتلەق بولسىمۇ، قۇرئانى كەرىمدە بۇ نېمە؟ مۇقەييەت. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا ھەدىسلىرىنىڭكى ئۆزىدە نېمە دەپچۇ بار. يەنى كەلب مۇئەللەم، يەنى سەن ئۆگەتكەن ئىتىڭنىڭكى ئۆزى تۇتقان بولسا، ئۇ چاغ بىسمىللا دەپ ئەۋەتكەن بولسا، يوللىغان بولساڭ، ئۇ چاغ ئۆزى ئۇ تۇتقان بولسا، سەن ئۈچۈن ئۇنى نېمە قىلغىن، ئۇنى يېگىن دېگەن نېمە رىۋايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىتنىڭ ئۆزى، مانا ئىتنىڭكى ئۆزى ئۆگەتسە ئۆگىتىدۇ. نېمە قىلىدۇ؟ ئۆگىنىدۇ. يەنى قانداق تۇتۇشنى، قانداق قىلىشنى، شۇڭا بۇ ھايۋاننىڭ ئىچىدىن ئىتنىڭكى ئۆزى مۇشۇنداق بىر ئالاھىدە قىلىپ ئاللا تائالا نېمە قىلغان ئۇنى، بۇنىچۇ ئاشۇنداق ياراتقان. مانا ئىنسانلارنىڭ خىزمىتىنى قىلسۇن، قانداق؟ مانا ئۆزىنىڭكى ئۆيىگە ئوغرى كەلسە، ئۇنى ئۇقتۇرىدىغانغا ۋە ئۇ يەر بۇ يەردىكى بىر نەرسە كېرەك تۇتالمىغان ۋاقتىدا مېڭىشنىڭ ئۆزى ئىتتىك بولغاندىكىن، بۇ چاغدا ئۆگەنسە ئۆگىنىدىغان قىلىپ، مۇشۇنداق ئاللا تائالا بۇنىچۇ نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئانداق بولغاندىكىن، بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، ئەمدى بۇ كەلبەك دەپ بولسىمۇ، لېكىن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە سېنىڭكى ئۆگەتكەن، يەنى ئۆگىتىلگەن ئىتىڭ دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. يەنى ئىزا ئەرسەلتە كىلابەكەل مۇئەللەمەتەن ۋە زەكەرتە ئىسمەللاھى فەكۇل مىمما ئەمسەكتە ئەلەيك. قاچانكى سەن ئۆگىتىلگەن ئىتنىڭكى، سەن ئۆگەتكەن، يەنى ئوۋ تۇتۇشنىڭكى ئۆزىنى ئەۋەتكەن، مۇشۇنداق بىر ئىتنى سەن ئەۋەتكەن بولساڭ، ئۇنىڭغا ئاللا تائالانىڭ ئىسمىنى دېگەن بولساڭ، بۇ ئىتنىڭ ئۆزى ساڭا تۇتقان بولسا، ئۆزى يېمەي، ئۇ چاغ ئۆزى تۇتقان بولسا، ئۆزى، يەنى ساڭا تۇتقاننىڭ ئۆزى ھاپپىدە بېرىپ، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى ئۇ ئىت تۇتۇپ تۇرىدۇ. ھېچقانداق چېقىلمايدۇ. ئەمما ساڭا تۇتماي، ئۆزى گۆش يەيمەنغۇ دەپ قالغان بولسا، ئۇ سەن كەلگۈچە ئۇ يەر بۇ يەرنى تۇتۇپ، چىشلەپ مۇشۇنداق يەپ، قان چىقىرىپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇ چاغدا ئۇنى يېيىشكە بولمايدۇ. ئۇنىچۇ يېيىشكە بولمايدۇ. نېمىشقا؟ ئۇ ئىتنىڭ ئۆزى شۇ ئەۋەتكەن ئادەمگە تۇتماستىن، ئۇ ئۆز نەپسىگىچۇ تۇتقان بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ھايۋاننىڭكى ئۆزىنى مانا ئاشتاق ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ چاغدا بۇ ھايۋاننى يېيىشكىچۇ بولمايدۇ. نېمە قىلالمايدۇ؟ ئۇ ئۇنداق ھايۋان نەرسىنى يېيىشكىچۇ بولمايدۇ. بۇنى شۇ ئاشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆگەتكەن ئىش قانداق بولىدۇ دېسە، ئۆگەتكەن ئىشنىڭكى ئۆزى، بۇ ئىشنىڭكى ئىگىسى شۇ ھايۋاننى مەن تۇتىمەن دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئەۋەتىدۇ. ئۇنى نېمە قىلىدۇ، كاپە، تۇتە دەپ ئاشتاق ئەۋەتكەن بولسا، ئەمدى قاچانكى ئۇ ئىشنىڭ ئۆزى قورقاتسا، ئۆزى قورقىدۇ ئەمدى. ئۇ ئىشنى شۇ قىلمايدۇ. ئەمدى قاچانكى تۇتسا بۇ ئىشنىڭ ئۆزى شۇ ھايۋاننىڭ ئۆزىنى، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى توختىتىپ قويىدۇ. ئۆزىنىڭكى ئىگىسىگە. مانا بۇ نېمە ئۇ؟ ئۆگىتىلگەن ئىش دەپچۇ قارىلىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ بۇ شەرتكەن ئەمدى. بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا بىر قانچە يەنە، ئۆگەتكەن ئىش قانداق بولىدۇ، قانداق ئەمەس دېگەننىڭ ئۈستىدە يەنە ئىختىلاپچۇ باركەن. ئەمدى شۇنىڭكى قاتارىدا، ئۆگىتىلگەن ئىشنىڭكى قاتارىدا، يەنى ئۆگىتىلگەن ئۇچارلىق، نېمىلەر، ئۇچارلىق قۇشلار بار. مەسىلەن، نېمە؟ مەسىلەن، قاچىغى، لاچىن دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئۇچار قۇشلار بار. شۇ ئۇچار قۇشلارنىڭ ئۆزى بىر ھايۋانغا ئەۋەتكەن بولسا، مەسىلەن، توشقان ياكى ئۇنىڭدىن باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزىگە، مانا ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى تۇتۇپ تۇرغان بولسا، ئۇ چاغ بىسمىللا دەپ ئەۋەتىش كېرەك. ئەۋەتكەن ۋاقتىدا ئۇ تۇتۇپ ئۆلتۈرۈپ قويسىمۇ، ئۇ چاغ ئۆزى يېمەي تۇرغان بولسا، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىمۇ نېمە، بىزگىچۇ ھالال. ئۇ نەرسىنى مانا ئېلىپ يېسەك، يەپ قىلساقمۇچۇ بولىدۇ. ئەمما ئۇنداق قاچىغۇ، ئۇ لاچىن دېگەندەك ئۇنداق ھايۋاننىڭ ئۆزى، مەن ئۇ نېمە قارتال دەپ بىلسەم. ئۇ ئۇچارلىقنىڭ ئۆزى ئەگەر ئۇنى تۇتۇپ، ئۇنى تۇتقان ۋاقتى ئۆزىدە ئۇ ئۆزى يەپ قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆزى نېمە قىپتۇ ئۇنى قان چىقىرىپ، چىشلەپ، يەنە گۆشىنى تارتىپ يەپ تاشلىغان بولسا، ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. مانا بۇ ئۆگىتىلگەن ئىش دېگەن گەپنىڭ ئىچىگە، مانا ئۆگىتىلگەن باشقا ھايۋانلار بولغان بولسىمۇ، شۇ ھايۋانلارنىڭكى ئۆزى ئۆگىتىش بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭ دېگەن گېپىگە ماقۇل دەپ، تۇر دېسە تۇر، ماڭ دېسە ماڭىدىغان، ئۇنىڭدىن قورقىدىغان، شۇ بويىچە ھەرىكەت قىلغان باشقا ھايۋان يا ئۇچارلىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ نەرسە كېرەكنى ئۆزى بىسمىللا دەپ ئەۋەتكەن بولسا، يوللىغان بولسا، مانا ئۇنىڭكى ئۆزى ئىگىسى كەلگەن قەدەر ئۇنى ھېچقانداق بىر يېمەي تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننى، شۇ خىل ئۇچارلىقنى ياكى باشقا نەرسە كېرەكنى يېسەكچۇ بولىدۇ. ھالال نەرسە كېرەكنىڭ ئۆزىنى. بولمىسا نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ توغرۇلۇق مانا ئاللا تائالا ئايەتتە «فَكُلُوا مِمَّا أَمْسَكْنَ عَلَيْكُمْ» دېگەن شۇ ئايەت بار. مۇشۇ ئىت توغرۇلۇق. ئەمدى سىلەر شۇ ئىتنىڭ ئۆزى سىلىگە تۇتقان ئىتنىچۇ نېمە قىلىڭلار، ئۇنى يېسەڭلارچۇ بولىدۇ. شۇ سىلىگە تۇتۇپ قويۇپتۇ ئەۋەتكەن ئىتنىڭ ئۆزى. شۇ چاغىڭىزدا ئۇنىڭدىن يېسەڭلار بولىدۇ دېگەن نېمە ئايەت بار. شۇ ئايەتكە ئاساسەن بۇ گەپنىچۇ قىلىۋاتىمىز ئەمدى. باب صيد المعراض. مانا مىراس. ئەمدى مىراس دېگەن گەپ توغرا بولىدىغان ئادەت دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ئېتىپ مۇشۇ تاققان بولسا، ئۇنى توغرىسى تۇرۇۋېلىپ، ئۇنى تۇتۇۋالىدىغان. مۇشۇنداق بىر ئادەت دېگەن گەپ. ئەمدى بۇ مىراسنىڭ ئۆزى، بۇ ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، مانا ئەرەبلەرنىڭ ئىشلىتىش نېمىسى، بەزەنلەر، مۇشۇنداق بىر نەيزە. ئەمما نەيزە بار، ئەمما يوغان. ئۇنىڭ ئوتتۇرىسى بار. ئۇنىڭكى بىسى ئىشلىمەيدۇ ياكى نېمە قىلمايدۇ، ياكى نەيزىدەك مۇشۇنداق بىسى يوق بىر نەرسە. ياكى ئۇنىڭغا بىس سېلىنمىغان دېگەندەك ئاشۇنداق نەرسە كېرەك، نېمە دەيدۇ ئۇنى؟ مىراس دەيدۇ. مەسىلەن، يوغان كالتەك دەيلى ئەمدى. ھە، شۇنداق بىر نەرسە كېرەكلەر. ئەمدى شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىدە بىر ئادەم ئوۋ ئوۋلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ ھالال بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆلتۈرۈلگەن ھايۋاندا، ئەل مەقتۇلەتتى. ئۆلتۈرۈلگەن ھايۋاننىڭ ئۆزىدە نېمە بىلەن؟ ئوق بىلەن، مىلتىق بىلەن. بۇندۇقىيەتتى دېگەن گەپ. قورال دېگەن گەپ بولدى، كالاشنىكوف. مانا مۇشۇنىڭدىن چىققان ئوق بىلەن نېمە قىپتۇ؟ ئۆلتۈرۈپتۇ. ئوق ئېتىپ. ئوق ئېتىپ مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغدا دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تىلكەل مەۋقۇزەتۇ. قۇرئانى كەرىمدە دېگەندەك، ئاللا تائالا نېمە دېدى سىلىگە؟ مەۋقۇزىنىڭ ئۆزىنى ھارام قىلىندى دېگەندىن كېيىن، مانا ئۇرۇپ ئۆلتۈرگەن ھايۋانغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇ ئۇرۇپ ئۆلتۈرگەن بولىدۇ بۇ. ئۇنى يېسەكچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭ قولىدا بىر قورال بار. مەيلى قانداق قورال بولسا قەتئىينەزەر، قورال بولۇپ، ئۇ نەرسىنىڭ ئىچىدىن ئوق چىقىدۇ. ئوقنى شۇ ئادەم ئۆزى ئۇ ھايۋاننىڭ ئۆزىگە ئېتىپتۇ. ئېتىپ ئۆلتۈرگەن بولسا، بىسمىللا دېگەن بولسىمۇ، ئۇ چاغنىڭ نېمە ئەمەس بۇ؟ يېيىشكىچۇ دۇرۇس بولمايدۇ دەيدۇ. نېمە ئۇ؟ ئېتىپ ئۆلتۈرگەن ھايۋاننىڭ قاتارىدىن، دەپچۇ شۇنداق دەيدۇ. ۋە كەرىھ كۆردى. مانا بۇ ئوق بىلەن ئېتىپ ئۆلتۈرۈشلۈك ئۆزىنى سالىم، قاسىم، مۇجاھىد، ئىبراھىم ئەتا، ئىبراھىم ۋە ئەتا ئىبن رابا، ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئىشنى نېمە قىلدى؟ كەرىھ كۆردى. بۇنداق ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ئۆلتۈرىدىغان بىر ئىشىڭىز بولسا، ئوق بىلەن ئېتىپ ئەمەس، پىچاق بىلەن، ئىتتىك پىچاق بىلەن ئۆلتۈرىسىز، دەپ مۇشتاقچۇ دېدى. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر جانلىقلارنىڭ ئۆزىنى قىيناشقا بولمايدۇ. شۇنىڭدەك ئىنساننىڭغۇ قەتئىي بولمايدۇ. ئىنساننىڭ شۇڭا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە ئىنساننىڭ يۈزىگە ئۇرۇشقا بولمايدۇ. چۈنكى يۈزنىڭ ئۆزى نېمە؟ ئەڭ مۇشەررەپ جاي دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئادەم بولسۇن، جىنايەت ئۆتكەزسىمۇ، ئۇ ئادەمنىڭكى يۈز كۆزىگە ياكى ئۇرۇپ بۇنداق قىلىشقىچۇ، قەتئىي قىيناشقىچۇ بولمايدۇ. يەنە بىرسى، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق قولىنى ياكى پۇتىنى سۇندۇرۇش ياكى كۆزىنى ئويۇش ياكى قۇلىقىنى مۇشۇنداق ئېلىۋېتىش ياكى چىشىنى سۇغۇرۇۋېتىش دېگەندەك، ئۇ يەر بۇ يەرنى مانا داغ قىلىش ياكى جاراھەت قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇسلەت. مۇسلەتنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇڭا ئىسلام دىنىمىزدا بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى ھارام بولغاندىكىن، ھەقىقىي ئىسلامىي دۆلەت بولغان بولسا، بۇنىڭكى ساقچىلىرى ۋە ئەسكەرلىرىنىڭ ئۆزى ھەرگىز ئۇنداقچۇ قىلمايدۇ. ئەمما بۇنىڭكى غەيرىي بولغان، مانا كىشىلەرگە قاراپ باقساق، مانا ھاكىمىيەت تۆپىسىدىكى كىشىلەرگە قاراپ باقساق، مانا دىنسىز، ئاتېئىست دىنلارغا قاراپ باقساق، مانا بۇلارنىڭكى ئىنساننىڭكى قەلبىدىن چىققۇدەك، ئادەمنىڭكى ئەقىل تەسەۋۋۇر قىلغۇسىز ئاشۇنداق قىينايدۇ ئەمدى. نېمە قىلىدۇ ئۇنى؟ قىينايدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ قەتئىي دۇرۇس ئەمەس. ھەتتاكى ھايۋاننى قىيناشقىمۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئوقنىڭكى ئۆزى ئۇ، مانا ئاتقان بولسا ئۆلسىمۇ، لېكىن ئۆلتۈرۈشنىڭكى شەكلى ئۇ ئەمەس. شۇڭا نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ مەۋقۇزەت، ئۇرۇپ ئۆلتۈرگەن قاتارىدا بولىدۇ، ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى ۋە كەرىھ كۆردى، مانا ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. ئوقنى ئېتىشنى يېزىلاردا ۋە شەھەرلەردە ئوق ئېتىشنى كەرىھ كۆردى دەيدۇ. يېزا قىشلاقلاردا ئادەم بار يەرنىڭ ئۆزىدە ئوق ئېتىپ، ئېتىپ، ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە قىلىشنىڭ ئۆزى ھارام، يەنى مەكرۇھ دېدى. نېمىشقا؟ چۈنكى ئوقنىڭ ئۆزى ئۇ ئادەمگە تېگىپ كېتىشى مۇمكىن. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن، ۋاي ئۆلتۈرۈپ قويۇپتىمەن دەپ خاتا كەتتى دېگەن بولسىمۇ، مانا خاتا كەتكەن بولسىمۇ جازاسى كېلىدۇ. شۇ بۇ ئادەمنى زەرەرگە ئاپىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىمام بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ھەسەن بەسرى نېمە دېدى بۇنى؟ مەكرۇھ دېدى. ئەمما سىز قىلماقچى بولسىڭىز، ئادەم يوق يەردە ئۇ ئېتىپ مۇشۇنداق قىلسىڭىزچۇ بولىدۇ دەيدۇ. ۋە كۆرمەيدۇ ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ھېچقانداق چاتاق كۆرمەيدۇ. ئانداق بىر ھالەتتىكىن شۇ يېزا قىشلاقتىن باشقا. يېزا قىشلاقتىن باشقا، يېزا قىشلاق شەھەردىن باشقا يەرنىڭ ئۆزىدە ئوق ئاتامسىز، قانداق قىلسىڭىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. شۇ قىلىش ئارقىلىق سىز نېمە قىلىڭ ئۇ يەردە؟ ئۆگىنىڭ، چېنىقىڭ، مۇشتاقچۇ قىلىڭ. داۋاملىق كۆنۈپچۇ تۇرۇڭ. بۇ نېمە؟ دۇرۇس. ئەمما ئادەم بار يەرنىڭ ئۆزىدە ئۇ چاغدا قىلسىڭىزچۇ بولمايدۇ. ئەمما ھازىرقى دەۋرىمىزدە ئادەم بار يەرنىڭ ئۆزىدە قىلسىمۇ، ئەتراپىنى ئېتىپ، خەق مانا ئوق بىر يەرگە چىقىپ كەتمىسۇن دەپ، مۇنداق بىر قىلىدىغان يەرچۇ بار. بۇنداقچۇ ئۇ بولىدۇ ئەمدى. بۇنداق قىلسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. شەبىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى شەبى، ئاڭلىدىم مەن ئەدى ئىبن ھاتىم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دەيدۇ ئۇ زات. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مىرازدىن سورىدىم. يەنى مۇشۇنداق توقماقتەك، كالتەكتەك بىر نەرسە بىلەن توغرا بولىدىغان بىر ئالەت. يەنى پىچاق، بىسىك نەرسىدىن باشقا، ئاشۇنداق بىر نەرسە باركەن. شۇ نەرسىنى مەسىلەن، بىر ئادەم ئېتىپ، ئاشۇنداق بىر ھايۋاننى ئۆلتۈرگەن بولسا، بۇنى گۆشىنى يېيىلەمدۇ، يېيىلمەمدۇ دەپ سورىدىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى يەتسەڭ، ئىن ئەسەبتە بىھەددىھى. قاچانكى يەتكۈزسەڭ سەن، شۇ ئاتقان ئاش نە بېسىق باركەن، شۇ نەسكىرەنىڭكى ئۆزىنىڭكى بېسىنى يەتكۈزۈپسەن. نەگە؟ شۇ ھايۋانغا. شۇ، مەسىلەن، ئۇ نەرسە نەيزىدەك، مۇشۇنداق بىر نەرسىگە بېسى بار. ئەمما ئېتىپسەن. ئاتقان ۋاقتى ئۆزىدە ھايۋاننىڭ ئۆزىگە، ئۇ ھايۋاننىڭ ئۆزىگە ئۇنىڭكى بېسى تېگىپتۇ. بېسى تەگكەن بولسا، ئۇ چاغدا بېسىنى تېگىپ، بىسمىللا دەپ ئاتقان بولساڭ، سەن ئۇنىچۇ يە. ئۇنى نېمە قىل؟ ئۇنى يە. ئەگەر يەتكۈزسەڭ سەن، ئەگەر يېتىپ قالسا، مەن ئۇ نەرسە ئاتقان نەرسەڭ ئۆزى شۇ ھايۋانغا ئۇنىڭكى توغرىسى، بېسى ئەمەس، يەنى بېسى يوق يەرنىڭ ئۆزى نېمە قىلىپ قېپتۇ، ئۇ يەرگە يېتىپ قېپتۇ. يېتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نەسكىرەنىڭ ئۆزى ئۇنى نېمە قىپتۇ، ئۇ ئۆلتۈرۈپتۇ. شۇ ھېلىقى نەيزىنىڭكى ياكى بىر نەسكىرەنىڭ بېقىنى تېگىپ، ئۇ نەسكە جېنى بىر يەرگە تېگىپ ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا، ئۇ نېمىدۇر؟ ۋەقىزدۇر. ئۇ ئۇرۇپ ئۆلتۈرۈلگەن ھايۋاننىڭ قاتارىدىندۇر. قاتارىدىندۇر. ئۇنداق بولغان بۇنى چەنچۇ يېمە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سوراپ، ئۇرسىلۇ كەلبى. مەن ئەۋەتىمەن، مېنىڭ ئىتىمنى ئۇ ھايۋانلارغىچۇ ئۆگەتكەن مېنىڭ ئىتىم بار. بۇ ئىتنى ئەۋەتىمەن. ئۇ قانداق بولىدۇ ئاندىن كېيىن بۇ ئىت تۇتۇپ ئاشتاق نېمە قىلسا دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قاچانكى ئەۋەتسەڭ سەن، سېنىڭكى ئۆگىتىلگەن ئىشىڭ. ئەمدى بۇ ئۆگىتىلگەن دېگەن مۇقەييەت، مۇنداق بولسا مۇقەييەت قىلدۇق. ئەمدى قاچانكى سېنىڭ ئىتىڭنى، ئەمدى ئۇ ئوۋلاش ئۈچۈن مەن باققان ما ئىتنى دەپ ئۆگىتىپ ئاشتاق قىلغان ئىتىڭنى سەن ئەۋەتىپسەن، يوللاپسەن ھايۋانغا ۋە بىسمىللا دەپسەن. ئۇ چاغدا بۇ ئىت نېمە قىپتۇ، ئۇنى تۇتۇپتۇ. تۇتقان بولسا ئۇ چاغدا يېمەپتۇ. شۇ چاغدا نېمە قىلغان ئۇنى؟ سەن ئۇنچە يە. ئۇ ھايۋاننى ئۆلتۈرۈپ قويسىمۇ ئۇنى يېسەڭچۇ بولىدۇ. دېگەندىكى دېدىم مەن دەيدۇ. پەئىن ئەكەلە. ئەگەر ئۇ ئىت يەپ قالسىچۇ ئۇ ھايۋاننى. چىشلەپ بىر گۆشنى بىر يەپ، مۇشۇنداق قىلسىچۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تاكۇل، ئۇنى يېمە. يېيىشكە بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىت ساڭا تۇتمىدى. ساڭا تۇتقان بولسا، نېمە قىلىپتۇ؟ يېمەيتتى، ساقلاپ تۇرۇپتۇ. ساڭا تۇتماپتۇ، ئۆزىگە تۇتۇپتۇ. ئۇ پەقەت ئۆز نەپسىگە تۇتقان بولدى. ئۇنداق بولغاندا بۇنىڭ ئۈچۈن يېمە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ. ئەۋەتىمەن مېنىڭ ئىتىمدىن، مەن ئوۋ تۇتىمەن دەپ ئوۋ ھايۋانلىرىغا ئاشۇنداق ئەۋەتىمەن. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن يەنە بىر ئىتنى تاپىمەن. قاراپ باقسام بىر ئىتنى ئەۋەتكەنتىم، ئاۋۇ ئىتنى تۇت دەپ، بۇ تۇتۇپ بىر يەرگە كەتكەنتى. ئاندىن كېيىن تۇتقان ئىزدەپ يۈرۈپ تاپسام، ئۇنىڭ يەنە بىر ئىتى باركەن. بۇ قانداق بولىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تاكۇل. ئۇنى نېمە قىلما، ئۇنىچۇ يېمە. جەزمەن سەن بىسمىللا دېدىڭ سېنىڭ ئىتىڭغا ۋە بىسمىللا دېمىدىڭ سەن يەنە بىر ئىتقىچۇ نېمە قىلمىدىڭ، بىسمىللىچۇ دېمىدىڭ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى ئۇنىڭدىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ بابقا مۇناسىپ، ھەرقانداق بىر ئادەم ئوۋ ھايۋانلىرىنى تۇتىمەن دەپ، بېسىقلىق نەرسە يا بېسىقلىق نەرسە بولمىغان بىر نەرسە كەلگەن ئېتىپ ئاشۇنداق مەن ئەۋەتكەن، ئاتقان بولسا، ئۇ نەرسە بېرىپ، ئۇ نەرسە ئۆلتۈرگەن بولسا، مەن ئۇ نەرسىنىڭ ئۆزى بېسىق تەگمىگەن بولسا، ئۇ نەرسىنى يېيىشكىچۇ بولمايدۇ. ئەگەر ئۇ نەرسە كەلگەن ئۆزى نېمە بوپتۇ؟ بېسىقلىق نەرسە ئىكەن. بېسىقلىق نەرسە ئۇرۇپ، ئۇ چاغدا بېسى بار ھەم بېسى يوق. ئۇ چاغدا بۇ نەرسە كەلگەن ئۆزى بېسىق تېگىپ، ئۇ چاغدا ئۆلگەن بولسا، بىسمىللا دەپ ئەۋەتكەن، ئاتقاندىكىن، ئۇنىچۇ يېيىشكىچۇ بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. بابۇ. بابۇ ما ئەسابەل مىئرازۇ بىئەرەزىھى. بۇ بىلمەس بابىكى يەتتە مىراس. يەنى نېمە؟ توخماق كالتەك دېسەك، ئۇيغۇرچە شۇ سەل ئوبدانمىكەن؟ مانا مۇشۇ نەرسە يەتتى، ئۆزىنىڭكى توغرىسى يەتتى. يەنى بېسىق نەرسە بولىدىكەن بۇ ئاساسەن. يەنى بېسىق نەرسىنىڭكى ئۆزى بېسىق تەگمەي، ئۇنىڭكى يېنى تېگىپتۇ. يېنى تەگكەن بولسا بۇ ھايۋاننى قانداق قىلىمەن؟ يېگىلى بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزى يۇقىرىدا ھەدىسى دەپ بولسىمۇ، لېكىن ئىمام بۇخارىي ھەر بىر مەسىلىنىڭ ئۆزىدە بىردىن، ئاشۇ ھەدىسنىڭ ئىچىدىكى ھەر بىر مانا مەزمۇندىن بىر دانە پىقھىي مەسىلە چىقىرىپ، بۇ يەردە ئالاھىدە بىر دەپ، بىر بابچۇ قويۇۋاتىدۇ ئەمدى. بۇ قويۇۋاتىدۇ ئەمدى. بولمىسا ھەدىسنىڭ ئۆزى ئوقۇدۇق ئەيەردە بۇ. بۇ ئوقۇدۇق ئانى دەپ قويمىدى. ئىمام بۇخارىينىڭ مۇشۇنداق بىر ئالاھىدىلىكى بار. يەنە ئەدى ئىبن ھاتىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەدى، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مايدىستا. جەزمەن بىز ئەۋەتىمىز، ئۆگىتىلگەن ئىتنى ئوۋ تۇتۇش ئۈچۈن نېمە قىلىمىز، ئۇنى ئەۋەتىمىز. تۇتە دەپلا نېمە قىلىمىز؟ ئاشۇ بىز ئۆگىتىپ نەچچە ۋاقىت ياقى مانا چېنىقتۇرۇپ، ئانداق قىلىپ، مۇنداق قىلىپ، مۇشۇنداق نېمە قىلدۇق، ئۇنى ئۆگەتتۇق. ئۇنىڭ نېمىسى ماقۇل دەيدىغان مۇشۇ ھالەتكىچە كەلدى. كەلگەندىن كېيىن، يەنە دېمەك، مۇشۇنداق بىر ئىتنىڭكى ئۆزىنى ئوۋ ھايۋانلىرى ئۈچۈن ئەۋەتىمىز. ئەۋەتسەك، بۇ قانداق بولىدۇ بۇ؟ دەپ سوراپتۇ. سورىسا دېدى پەيغەمبەر، كۇل ما ئەمسەكنە ئەلەيك. يېگىن، ئۇ ئىتلار ساڭا تۇتقان بولسا، شۇنى ئۇنىچۇ يە. دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋە ئىن قەتەلنە، ۋە ئەگەر ئۇ ئىتلارنىڭ ئۆزى ھېلىقى ئوۋ ھايۋان ئۆلتۈرۈۋاتسىچۇ؟ بىسمىللا دەپ ئەۋەتىپتىمەن، يوللاپتىمەن، شۇ نېمىكەن، ئاشۇ ھايۋان تۇت دەپ، ئاشۇنداق نېمە قىپتىمەن ئۇنى، ئەۋەتىپتىمەن. ئۇ چاغدا ئۆلتۈرۈۋېتىپتۇ دېسەم، دېدى پەيغەمبەر، ۋە ئىن قەتەلنە. ۋە ئەگەر چەندى ئۆلتۈرسىمۇ، ئۇ ھايۋاننىڭ ئىتنىڭ ئۆزى، ئۇ ھايۋاننىڭ ئۆزىنى، ئۇ ھايۋاننى شۇ چاغ يە. دەپ مۇشتاقچۇ دېدى. دېدىم مەن، جەزمەن مەن ئاتىمەن مىرازنى. يەنى مىرازنىكى، يەنى نەيزىنى. يەنى مۇشۇنداق بىر نەرسىنى نېمە قىلىمەن، بىسى بار، ئەمما بىسىمۇ بار، ئەمما بىسى يوق يېرىمۇ بار. شۇنداق بىر نەرسە كېرەك نېمە قىلىمەن، ئۇنى ئەۋەتىمەن. ئۇنىچۇ يوللايمەن، ئاتىمەن. ئوۋ ھايۋانلىرىغا شۇنداق دەپ يىراقتىن. بىراقلا نېمە قىلىمەن، يوغان كالتەك تۆپىدە بىسى بار. مۇشۇنداق نەرسە ئەۋەتىمەن. يوللايمەن، ئاتىمەن. ئاتقاندىن كېيىن بۇ ئۇ نەرسىگە تېگىدۇ. تەگكەندىن كېيىن ئۆلىدۇ بۇ. قانداق بولىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر، كۇل ما خەرەقە. يېگىن سەن ئانداق بىر نېمەسىكى نېمە قىلدى ئۇ ئاتقان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنى يىتتى. يەنى ئۇنى قان چىقاردى. ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بىسى تېگىپ، ئۇ ھايۋاننىڭ ئۆزى قان چىقارغان بولسا، سەن ئۇنىچۇ يە. ۋە ئانداق بىر نېمەسىكى، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنىڭكى بېقىنى تەگدى. بېقىنى ھېلىقى ھايۋاننىڭ بىرىگە تېگىپ ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا، سەن ئۇنى قىلما، ئۇنىچۇ يېمە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن شۇ بىسى بار، بىسى بىلەن بىرلىكتە يوغان ئىككى تەرىپى بار. مانا ئاشۇنداق نەرسە بولغان بولسا، ئۇ چاغىڭىزدا مەسىلەن، پالتىدەك دەيلى، مەسىلەن، دەك، ئاشۇنداق بىر نەرسە بار. ئاندىن كېيىن ئوغاق دەيمىز. ئاندىن كېيىن تىشان، كەتمەن دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە-دە ئەمدى بۇ. شۇ نەرسە كېرەكنىڭ ھەم بىسى بار، ھەم بىسى يوق تەرىپى بار. ئۇنداق بولغاندىكىن شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بىسى تېگىپ ئۇنىڭكى نېمە قىلغان بولسا، ئۇنى يەيمىز. ئەگەر بىسى تەگمەي، ئۇ بىسىنىڭكى باشقا يېرى تېگىپ ئۇنداق قىلغان بولسا، ئۇنى يېيىشكە شۇ بولمايدۇ. ئۇنى يېيىشكە شۇ بولمايدۇ دەيدۇ. بابۇ سەيدىل قەۋسى. بۇ ئوقيانىڭكى ئوۋلاشنىڭكى نېمىسىدۇر؟ ئوقيا بىلەن ئوۋلاشنىڭكى ھۆكمىنىڭكى، مانا، بابىدۇر بۇ. يەنى بىر ئادەم قەۋس دېگەن نېمە؟ مۇنداق ئايلىنىپ تۇرغان ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەيمىز؟ يەنى ئوقيا دەيمىز. ئوق ۋە يا. ئوق ۋە تۈپتۈز، سەھمى دەيدۇ. مۇنداق نېمە بار؟ مۇنداق دۇمبىلاق، نېمە ئۇ، مۇنداق يېرىم چەمبەر. ئۇ نەرسە كېرەك نېمە؟ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە قەۋس دەيدۇ. يەنى ئوقيا دېگەن گەپ. شۇ ئوقيا بىلەن ئوۋلاشنىڭ ئۆزى، ئاشۇنىڭ بىلەن ئوۋلىساق، ئۇ قانداق بولىدۇ؟ مانا ئوقيا بىلەن ئوۋلاپتۇق، ئوقيانى ئاپىرىپ ئېتىپ، ئاشتاق بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاتقان بولساق، ئۇ ئوقيانى بىلەن ئۇ ھايۋان تۇتۇپ ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا، بۇنى قانداق قىلىمىز؟ يېگىلى بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە دېدى ھەسەن، ۋە دېدى ھەسەن بەسرى، ئىبراھىم نەخەئىي، شۇنداق دېدى. قاچانكى ئۇرسا ئۇ ئادەم بىر ئوۋ ھايۋانلىرىنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇرۇپتۇ. ئاچچىقى كېلىپ ئۇنى ئۇرۇپتۇ، تاقماق بىلەن، كالتەك بىلەن ياكى بولقا بىلەن. ئۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاجراپتۇ، بۇ ھايۋاندىن بىر قولى ياكى بىر پۇتى ئاجراپ كېتىپتۇ. ئاجراپ كەتكەن بولسا، بۇ قانداق قىلىمىز؟ قالغان يېرى ئاجراپ كېتىپتۇ، چۈشۈپ كېتىپتۇ دېگەن. قالغان يېرى ئاياغدا بار. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ، يېمىگىن سەن، ئانداق بىر نېمە، ئانداق بىر ئەزاكى ئاجراپ كەتتى. بانە دېگەن نېمە بولدى؟ ئاجراپ كەتتى. يەنى تالاق بائىن دېگەن گەپ، رەسمىي ئاجراپ كەتكەن تالاق دېگەن گەپ. ئاندىن كېيىن شۇ ھايۋاننىڭكى ئۆزىدىن يا پۇتى ياكى قولى يا بىر نەرسە ئاجراپ كېتىپتۇ. ئاجراپ كېتىپ قالغان نەرسە قېپتۇ، قالغىنى يەنە ھايۋان تېخى قېچىپ كېتىپتۇ-دە ئەمدى. قېپ قالغان نەرسە بولسا، ئۇ ئاجرىغان نەرسە بولغان بولسا، ئۇنىچۇ يېمە. ئۇنى نېمە قىلما، ئۇنى ئاجراپ چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنىچۇ يېمە. ۋە يېگىن سەن شۇ پارچىلاپ چۈشۈپ كەتكەن نەرسىنىڭ باشقىسىنى يە. باشقا پۇت قولى چۈشۈپ كېتىپتۇ يا، ئۇنى يېمەي، ئۇنىڭ قېپ قالغان، قالغان نەرسىنىچۇ يېگىن. شۇنىڭ بىلەن ئۆلۈپتۇ ئەمدى. ئاشۇ بىسى تېگىپ، ئۇ چاغدا نېمە قىلساڭ ئۇنى، ئۇنىچۇ يېسەڭچۇ بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى بۇ ئىككى ئالىم دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبراھىم نەخەئىي، قاچانكى ئۇرساڭ سەن شۇ ھايۋاننىڭكى بوينىغا ياكى ئۇنىڭ ئوتتۇرىسىغا، ئۇ چاغدا ئۇرۇپسەن. ئۇرغان ۋاقتى ئۆزى شۇنداق بولغان بولسا، سەن ئۇنى نېمە قىلغىن، ئۇنىچۇ يېگىن. ئۇنى نېمە قىلغىن؟ ئۇنىچۇ يېگىن. ئەمدى مانا ئىبراھىم نەخەئىي دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ھايۋاننىڭ ئۆزىنى ئۇنى بوينىغا ئۇرۇپتۇ ياكى ئوتتۇرىسىغا ئۇرۇپتۇ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېسىۋالغان نەرسە كېرەكنىڭ ئۆزىگە ئۇ يەردە قان چىقىپ مۇشۇنداق قىپتۇ. قان بولسا ئۇنىچۇ يە. ئۇنى نېمە قىلغىن؟ ئۇنى يېگىن. ۋە دېدى ئەمەش، زەيدتىن رىۋايەت قىلىپ، استعصى على رجل من آل عبد الله بن عبد الله حمار دەيدۇ. مانا ئۇنىمىدى، ئاسىي بولغان بولدى. بىر ئادەمگە، ئابدۇللانىڭكى مانا ئالىدىن بولغان بىر ئادەمگە ھىمار ۋەھشىي نېمە قىلغان ئۇنىمىدى، تۇتىمەن دېسە، ئۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنىڭچۇ ئاسىيلىق قىلىپچۇ، مۇشۇنداقچۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن شۇڭلا قانداق قىلدى؟ ئۇنىڭغا كۈچ يەتمەي، ئاشۇ قېچىپ يۈرۈپ، ئاشۇنداقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭلا بۇيرۇدى. مانا بۇ ئابدۇللا ئىبنى مەسئۇد ئۇلارنى شۇ ئۇرغاي، ئۇلار ئۇ ھايۋاننى مانا ئۇ بىر جايدىكى ئاسان بولدى. نەگىلا ئاسان بولسا ئۇرسۇن ئۇنى، دېدى. ئۇرسۇن ئۇنى دېدى. شۇنىڭ بىلەن تەرك ئەتسۇن ئۇلار. ئانداق بىر نېمەسىكى چۈشۈپ كەتتى، ئۇ نەرسە، ئۇ نەرسە نېمە كەتتى، شۇ ھايۋاندىن يا پۇتۇشۇپ كېتىپتۇ، يا ئۇرۇپ قېچىپتۇ قالغان يۈزدىن، ياكى پاقاجىگە چۈشۈپ كېتىپتۇ قالغان بولسا، ئۇنى نېمە قىلسۇن، تەرك ئەتسۇن. نېمە قىلسۇن، ئۇنى تەرك ئېتىپ، قالغىنىچۇ يېسۇن ئۆلگەن ۋاقتى يۈزىدە، دەپ، مانا ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دەيدۇ. ئەمدى بۇ يەردە سەن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنى ئۇرغان بولسا، نېمە قىلسا، ئۇ چاغدا بۇ بوغۇزلاش بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىكەن. شۇ ئېتىبار بىلەن ئاندىكى يە دېگەنچۇ گەپ بولىدىكەن. يەنى بىر ھايۋاننىڭ ئۆزىنى ئۇرۇشتىن بۇرۇن، مانا ئۇ زاكات، يەنى ئۆلتۈرۈشتىن بۇرۇن ئاشۇنداق ئۆلۈپ قالغان بولسۇن، ئۇنىڭ ئۈچۈن يېيىشكە بولمايدۇ دېگەن گەپ بۇ گەپلەردىن مانا چىقىدۇ، دەپ شۇ ئىمام بۇخارىي ما تابىئىنلارنىڭكى گېپىنى ما يەردە كەلتۈرگەنلىكىنىڭكى سەۋەبى مانا مۇشۇ دەپچۇ شۇ قارايدۇ ئەمدى. ئەمدى ئۆلىمالارنىڭ بەزىسى، يەنى بۇ يەردە ھېلىقى ئوقيا بىلەن ئېتىپ مۇشتاق قىلغان بولسا دېگەن گەپ. ئوقيا بىلەن ئېتىپ قالغاندىن كېيىن، مانا بۇ شۇ بابنىڭ ئۈستىدە توختالدى. ئاندىن كېيىن شۇ ئوقنىڭكى ئۆزى بىر ھايۋاننىڭكى گەدىنىگە يا ئوتتۇرىسىغا ئاشۇنداق ئېتىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئومۇمىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىجماسىغا ئاساسەن، شۇ ئۇ ھايۋاننىڭ ئۆزى ئۇ ھايۋانغا تېگىپ، ئۇنى جاراھەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى ئۇچۇ يېيىشچۇ دۇرۇس بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئاتقان ھايۋاننىڭكى ئۆزىگە ھېلىقى ئوقلا ئۆلدىمۇ ياكى باشقا نەرسىلەر ئۆلدىمۇ ياكى چۈشۈپ كېتىپ ئۆلدىمۇ دەپ ئۇنداق بىلمىگەن بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما ئۇ ھايۋاننىڭ ئۆزى مانا ئېگىز بىر يەردە ئىكەن. ئەمما ئوق ئېتىپتۇ، ئەمما بۇ يەرگە چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ. پەسكە چۈشۈپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەسكە چۈشۈپ، پەستە تۇرۇپتىكەن، بىز تۆپىدە دېدۇق. ئۇ چاغ بۇنى تاپقان بولساق، پەسنىڭ ئۆزىدە ئۆلۈك. ئۇ چاغ بۇنى دېيىشكە چوق بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى ئۆلىمالىرىمىز. مانا ئەبى ئىدرىستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى سەلەبەتۇل خۇشەنى دېگەن ئادەمدىن نېمە قىلىنىدۇ؟ رىۋايەتچۇ قىلىنىدۇ. يەنى ساھابە. دېدى بۇ ئادەم، يەنى ئەبى سەلەبەتۇل خۇشەنى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، دېدىم مەن، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، جەزمەن بىز ئەھلى كىتاب دەيدىغان مۇشۇ قەۋمنىڭكى زېمىنىدا بىز. ئەھلى كىتاب دەيدىغان، يەنى بۇ نېمە؟ ئەھلى كىتابنىڭ كۆپىنچىسى بۇ شۇ ۋاقىتتا ئىشلەتكەن ۋاقىت خىرىستىيانلار. يەنى خىرىستىيانلار بار بىر قەۋم بىلەن بىز بىر يەردىچۇ ياشايمىز. بۇ كىم؟ شام. شۇ ۋاقىت ئۆزىدە شام دىيارىدىكى بىر قانچە ئەرەب قەبىلىنىڭ ئۆزى، غەسسان ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە قەبىلىلەرنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدىكى مۇستەملىكە بولغان، مۇستەملىكە قىلغان بىزەن سۇلالىسىنىڭ ئۆزىگە تابىئ ئىكەن. شۇلار خىرىستىيان ئىكەن. شۇنىڭكى مۇستەملىكە بولۇش سەۋەبىدىن ئۇلار شۇنىڭكى دىنىغا، يەنى خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىپتىكەن. خىرىستىيان بولۇپ كېتىپتىكەن بۇلار. شۇ كېيىنكى دەۋرىمىزدە بەنى تەغلىب دەپ ئاتىلىدۇ ئەنە. شۇنىڭ بىلەن بىللە بىزنى قوشىدىكەن. بۇنى ئارىلىشىپ ئولتۇرۇپتىكەن. ئارىلىشىپ ئولتۇرىدىكەن. ئولتۇرغاندىن كېيىن بىز مۇشۇنداق ئەھلى قەۋمنىڭ ئۆزىنى، ئەھلى كىتابنىڭ قەۋمى بىلەن بىز ئارىلىشىپ مۇشۇنداق ئۆتىمىز. بىزنىڭ زېمىنىمىزدا مۇشۇلار بار. ئايا يەيمىزمۇ بىز ئۇلارنىڭكى قاچىلىرىدىن، مانا، ژۇمايلا ئەكىپلا مۇشۇنداق يېسەكچۇ بولامدۇ؟ تاماق يېسەك بولامدۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ مۇشۇنداقچۇ سورىدىم دەيدۇ ئەمدى. سورىدىم. دەيدۇ ئەمدى. ئەمدى ئانىيەتۇن دېگەن گەپ، ئىنائۇننىڭكى جەمئىسى، ئانىيەتۇن دېگەن گەپ، قاچا دېگەن گەپ. يەنى شۇ قاچىلىرىنىڭ ئۆزىنى، مانا بۇ ئادەملەرنىڭ ئاشقازىنى ئەكىپ ئىشلىتىپ، مۇشۇنداق بىزمۇ يېمەك يەپ ساقلىساق بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر. ۋە بىز ئوۋ زېمىندا بىز. ئوۋ زېمىندا. چۈنكى بىزنىڭكى ھاياتىمىز مۇشۇ نېمە بىلەن ئۆتىدۇ؟ يېمەك، ئىچمەك، ئوزۇقلىرىمىزنى، تائامنىڭ ئۆزى ئوۋ ھايۋاندىن گۆش ئەكېلىش ئارقىلىق بۇنداق ئۆتىمىز. بۇ يەردە بىز. شۇ چاغدا بىز ئوۋلايمىز، بىز ئوقيا بىلەن ئوۋلايمىز. ئۇ چاغدا بىزنىڭ ئىشتىمىز يوق ياكى بىر نەرسىمىز يوق. قولىمىزدا نېمە بار؟ ئوقيا بار. ئوقيانى ئېتىش ئارقىلىق بىز ئۇنى ئاشۇنداق تۇتۇپ، ئاشۇنداق قىلىمىز. ۋەينا مېنىڭكى ئىشتىم بىلەن ئوۋلايمەنكى، ئۇ ئىشت مۇئەللەم ئەمەس. ئۆگىتىلگەن ئىش ئەمەس. نورمال بىر ئىشت. ھەم بۇنىڭ بىلەن مەن نېمە قىلىمەن؟ ئوۋچۇ ئوۋلايمەن. ۋەينا شۇنىڭدەك، مانا مېنىڭكى ئۆگىتىلگەن نېمە بار؟ ئىشت بار. ھەم ئۆگىتىلمىگەن ئوۋ تۇتۇشقا، ھەم ئوۋ تۇتۇشقا ئۆگىتىلىپ، مانا كۆندۈرۈلگەن نېمە بار؟ ئىشت بار. مانا مۇشۇ بىلەن نېمە قىلىمەن؟ ئۇ چاغدا بۇنى ئوۋلايمەن. ئانداق بولغاندىكىن، فما يصلح لي. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدىن ماڭا قايسى يارايدۇ؟ يېيىشكە قايسى نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ؟ قايسى شۇ بولمايدۇ؟ دەپ، مانا بۇ يەردە ئەبى سەلەبە خۇشەنى دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق نېمە قىلغان؟ سورىغان. سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەمما ئاندا بىر نېمەسىكى دېدىڭ سەن ئەھلى كىتابتىن. ۋاي، ئەھلى كىتاب بىلەن بىز بىلەن بىر قوشۇلۇپ ئۆتىمىز. ئۇلارنىڭ قاچىلىرى بار. قاچىلىرىنى ئەكىرىپ بىز مۇشۇنداق ئىشلەتسەك، ئۇنى تاماق يېسەك بولامدۇ، بولمامدۇ دېدىڭ. ئەگەر تېپىپ قالساڭ دەيدۇ. شۇ ئەھلى كىتابنىڭكى، ئاشۇ نېمىلىرىنىڭكى، مانا ئاشۇ قاچىلىرىنىڭكى غەيرىنى تېپىپ قالساڭ. ئەمدى ئەھلى كىتاب ئىشلەۋاتقان قاچىدىن باشقا قاچا باركەن. ئۇ چاغدا ئۇنى تېپىپ قالساڭ، ئۇ چاغدا بۇنىڭدىچۇ يە. ئۇنى ئاپىرىپ، ئۇ خىرىستىيانلارنىڭكى نېمىسىگە دەپ يۈگۈرۈپ بېرىپ، ئۇنىچۇ يېمە. ئەگەر تاپالمىساڭ، ئەمدى شۇ خىرىستىياننىڭكى قاچىسى باشقا بىر قاچا يوق. ئۇنى يېمىسەڭچۇ بولمايدۇ. شۇ چاغ تېپىپ قالساڭ، ئۇ چاغدا نېمە قىل بۇنى؟ ئۇنى يۇ، ئۇنىڭدىن كېيىن يۇيۇپ، ئۇنىڭدىچۇ تاماقچۇ يە. دەپ، ئاشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىمۇ، شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئۇ نېمە، ئەھلى شام، شام دىيارىنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك مۇسۇلمان بولغانچۇ ئەمەس. ئۇ پەقەت ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا ئاندىن كېيىن رەسمىي ئىسلام دىنىغا كىرگەن ئومۇميۈزلۈك بىر ھالەت. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە پەتھى قىلىپ بولمىغان بولسىمۇ، ئۇ يەردە مۇسۇلمان بولۇپ كەلگەن ئادەملەرچۇ باركەن. مانا مۇشۇ ئادەم شۇ ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەھۋالنى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، بولۇپمۇ ھازىرقى بىزنىڭكى دەۋرىمىزنىڭ ئۆزىدە خىرىستىيانلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىندىكىلەر بىلەن ئارىلىشىپ نېمە قىلىمىز، ئۇ يەردە ياشايمىز. ئەمدى ھازىرغۇ قاچا-كۇچىمىز ناھايىتى جىق بولۇپ كەتتى، ھەممە ئادەم ئۆز ئالدىغا بىزنىڭكى يوق. لېكىن ھازىرقى مۇشۇ يېمەك-ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا رېستوران دەيدىغان ئاشخانىلار بار. ئەمدى بۇ بولغاندىكىن ھازىر ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە شۇ قاچىنىڭ بىر قاتار ئىشلىتىپ، بىر قاتار ئىشلەتمەيدىغان چىقىپ قالدى. بولدى ئەمدى بەزى ئۆزىدە. ئۇنداق بولسا ئۇنىڭدا چاتاق يوق، ئۇنىڭدا بولۇۋېرىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن شۇ خىرىستىيانلارنىڭكىن ۋە بولۇپمۇ خىرىستىيانلارنىڭكىن شۇنداق قاچىلىرىنى قانداق قىلىمىز دېسە، مانا ئۆلىمالىرىمىز ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، ئەمدى مانىدا مۇتلەق، ئەگەر بۇنىڭدىن باشقا قاچا تاپالمىساڭ، سەن ئۇنىچۇ يېسەڭچۇ بولىدۇ دېدى. بۇ مۇتلەق. شۇنداق بولسىمۇ، ئۆلىمالىرىمىز خىرىستىيانلارنىڭكى قاچىلىسىنىڭ ئۆزىنى ئىشلىتىش كېلىپ قالسا، جەزمەن سۇ بىلەن يۇيۇۋېتىپ، پاكىز قىلىپ، مۇشۇنداقچۇ ئىشلىتىش كېرەك. مانا ئەڭ ئاز ئۈچ قاتار يۇيۇلىدۇ. ئۈچ قاتار يۇيۇلغاندىن كېيىن ئۇ چاغدا پاكىز بولىدۇ. ئەگەر ئۇنىڭدىن پاكىز بولمىسا، بىر قانچە قاتار يۇسا بولىدۇ. ئۇنىڭدىن تېخىمۇ پاكىز قىلالمىساق، مەسىلەن، پاكىزلىتىدىغان ئاشۇنداق نەرسىچۇ بار. ئۇنىڭكى پاكىزى تېخىمۇ ھازىر دەۋرنىڭكىدەك، مانا ئاشۇنداق نەرسە. بۇنىڭ بىلەنچۇ نېمە قىلسۇن، ئۇنى يەپچۇ ئىشلەتسۇن. بۇنى نېمە قىلسۇن، ئىشلەتسۇن. ئەگەر بولسا، ئامال بار، ئۇنداق بىر ئۇلارنىڭ قاچىلىرىنى ئۇنداق نېمە قىلمىسۇن، ئىشلەتمىسۇن، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇلارنىڭكى ئىشلەتكەن قاچىلىرىنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قاچا ئىكەن دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار ئىشلەتكەن قاچىلىرىنىڭ ئۆزى، ئۇنىڭدا ئاساسەن، ھاراق، شۇنىڭدا توڭگۇز گۆشى، ھارام نەرسە-كېرەكنىڭكى گۆشىنى ئاشۇ قازاندا قاينىتىپ تۇرۇپ، ئاشۇنداق ئىچىدىغان بىر قاچىلا ئىكەن. شۇ قاچىلا، قازان، قومۇش دېگەندەك قاچا ئىكەن. بۇنىڭكى سورىغىنى شۇكەن. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىشلەتمەيدىغان مۇشۇنداق قاچا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىشلەتسە نېمە ئۇ؟ دۇرۇس. دىنىي تەرەپتىن دۇرۇس. ئەمما بۇنى سىياسەت ياكى بۇنى مەن ئىشەنمىدىم، مۇنداق دېگەن بولسا ئۆزىنىڭ ئىشى. بۇنىڭ نېمە ئۇ ئۆزىنىڭ ئىشى. ئەمما شۇنداق بولسىمۇ، ئامال بار ئۇلارنىڭكى بىر نەرسە-كېرەكلەرنى ئۆزىچە نېمە قىلماسلىقى كېرەك، ئۇنى ئىشلەتمەسلىكى كېرەك. ھا، بۇرۇنقىدەك ھازىر خرىستىيانلار ئۇنداق ئەمەس. بۇرۇن نېمىتى؟ ئۆزىنىڭ دىنىغا ناھايىتى ئوبدان ئېتىقاد قىلىپ، ئۇ چاغدا ساختىكارلىق قىلىپ، دۈشمەنلىك قىلىدىغان ئىش ئانچە يوقتى. ھازىرچۇ ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى ئەھۋالنىڭ ئۆزىدە بولۇپمۇ نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا دىققەتچۇ قىلىش كېرەك دەپچۇ قارايدۇ ئەمدى. ئەمما ئۇ قاچىنىڭ ئۆزىدە توڭگۇز گۆشى، شۇنداق ھارام بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئىشلەتمەيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بىزنىڭ ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلاردىن باشقا بولغان مىللەت، دىنلارنىڭ ئۆزىنى پاسكىنا دەپ ئېتىقاد قىلغان گەپ. نېمە قىلىدۇ ئۇنى؟ پاسكىنا دەپ ئېتىقاد قىلغان گەپ. پاسكىنا دەپ ئېتىقاد قىلغاندىكىن شۇ بۇ گەپنى شۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق دېيىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭكى تارىختىن بۇيان پاكىزلىقتىن ئىبارەت بولغان بۇ مەدەنىيەتنى ئۆزىنى خەلق، پۈتۈن ئىنسانىيەتكە نېمە قىلدى؟ بۇ يەردە تارقاتتى. مانا بۇنى بىلىپ ئاندىكىن قالغان دىندىكىلەرمۇ، ھە، مۇنداق قىلساق پاسكىنا، پاكىز بولىدىكەنمىز، مۇنداق قىلساق بۇ پاسكىنا بولىدىكەن، مانا نەرسە پاكىزكەن، مانا نەرسە نېمىكەن، پاسكىنىكەن دەپ ئۇقۇقلۇق. بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىنسانلار، مەن تەجرىبە قىلىش ئارقىلىق بىلىشىمىز، ئىنسانلارنىڭ ئۆزى بۇنى ھېچقانداق ۋاقىتتا بۇنى بىلەلمەيدۇ، ناھايىتى تەس. بۇنى پەقەت پۈتكۈل كائىناتنىڭكى ئىگىسى بولغان زاتنىڭ ئۆزىنىڭكى گېپى بىلەن، يەنى ۋەھىي بىلەن، قۇرئان بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى بىلەن ئۇقىدۇ. توغرا نەرسىلەر. بولمىسا نېمىنى ئۇقىدۇ؟ مانا مەسىلەن، ھازىر قاراپ باقايلى. مانا بۇنداق دىن بېرىپ باقمىغان، ئۇقۇپ باقمىغان ئافرىقىنىڭكى قەدىمىي قەبىلىلەر بار. ئاشۇنى ئىشلىتىۋاتقان نەرسە قاراپ باقايلى. شۇنىڭدەك مانا خىتاينىڭكى يېمەك ئىچمىكى قاراپ باقايلى. ئۇلار ئەمدى ھازىر دەۋردە ئىسلام دەپ بىلسىمۇ تېخى بىلمەيدۇ. ئاشۇ ھالال قاۋۇ، پاسكىنا قاۋۇ، مەينەت قاۋۇ، مانا پاكىز قاۋۇ ئۇقمايلا يەيدىغان گەپتە ئەمدى. ئۇلارنىڭكى جانلا بولسا مەيلى، قانداق نەرسە مىدىرلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يېسەك بولدى دەپ يەۋېرىدۇ. قانداق ئۇچقان نەرسە بولسۇن، مەيلى يەرنىڭ تەكتىدە ياشىغان نەرسە بولسۇن، مەيلى پاسكىنا نەرسە بولسۇن، ھەممىنى نېمە قىلىدىغان گەپ، يەيدىغان گەپ. بۇنىڭكى يېسىڭىز مانا بولىدۇ، بولمايدۇ دېگەن گەپ نېمىنى بىلدۈرىدۇ؟ دىنىمىز بىلدۈرىدۇ، ئىسلام بىلدۈرىدۇ. ئانداق بىر نەرسە كەلسە ئوۋلىدىڭ. سېنىڭكى ئوقيارىڭ بىلەن ئوۋلىدىڭ، ئوقيارنى ئېتىپ مۇشتاق نېمە قىلدىڭ؟ مۇشتاق ئوۋلىدىڭ. ئۇنىڭغا ئاللانىڭكى ئىسمىنىچۇ دېدىڭ. نېمە قىل ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنىچۇ يە. بۇ نېمە قىل، ئۇنى يېسەڭ بولىدۇ. ۋە ئۇنداق بىر نەرسىكى سېنىڭكى ئۆگىتىلگەن ئىتىڭ بىلەن ئوۋلىدىڭ. ئۆگىتىلگەن ئىت بار. يەنى بىر قانچە كۈن ئۇنى ئۆگىتىپ، ئۇنى ئۇقتۇرۇپ قىلغان. شۇ ئىت ئارقىلىق بىر ھايۋاننىڭ ئۆزىنى تۇتىمەن دەپ ئاشۇنى نېمە قىلدىڭ سەن؟ ئۇنى مانا ئوۋلىدىڭ، ئاشۇنداق قىلدىڭ. قىلىپ شۇ چاغدا ئاللانىڭ ئىسمىنى دېدىڭ. شۇ چاغدا ئاندىن كېيىن تۇتقان بولسا، ئۇنىچۇ يە. سەن ئۈچۈن تۇتقان بولسا. ۋە ئۇنداق بىر نەرسىكىن، سېنىڭكى ئىتىڭ بىلەن كى ئۇ مۇئەللىم ئەمەس. يەنى ئۆگىتىلگەن شۇ ئىت ئەمەس. ئۇ چاغدا بۇ نەرسە ئوۋلىغان بولساڭ، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ئوۋلاپتۇ. ئۇ دا يېمەپتۇ-دە، شۇ چاغدا سەن ئۇنىڭكى زاكاتىنى تېپىپسەن. يەنى ئۇ تۇتقان بولسىمۇ، تۇتقاندىن كېيىن ئۇ چاغدا ئۇنى بوغۇزلاشقىچۇ بوغۇزلىيالايدىكەنسەن. ئۇ چاغدا بوغۇزلىغان بولساڭ، ئۇ چاغدا سەن بوغۇزلىغاندىن كېيىن ئۇنى يېسەڭچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى بۇ ھەدىستە، دەيدۇ ئەمدى. بابۇل خەزپى ۋەل بۇندۇقەتى. مانا تاشنى ئېتىش ئارقىلىق ئوۋلاش ۋە ئوق، يەنى ئوق ئېتىش ئارقىلىق، بۇندۇق دېگەن نېمە؟ ئوق. قورالنىڭ ئىچىدىن چىقىدىغان ئوق. مانا مۇشۇ ئوقنى ئېتىش ئارقىلىق مانا ئوۋ ئوۋلاشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر؟ مانا توغرىلىق بولغان بابتۇر بۇ. بۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ بۇ بابتا توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى خەزپ. خەزپ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قولىغا شۇ بايا توختىدىغان بىر تاش ئېلىپ، يەنى قولىنىڭ ئۈستىگە بىر تاش ئېلىپ، شۇ تاشنى ئاتقانلىقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەب تىلىدا؟ خەزپ دەيدۇ. خەزپ دەيدۇ، دەيدۇ. ئەمدى ئۇنىڭكى يەنە بىر نەرسە بار، ھەزپ دەيدىغان. ئۇ ھەزپنىڭ ئۆزى موما قولىغا بىر نەرسە، كالتەكتەك بىر نەرسە ئېلىپ ئۇنى ئېتىش. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەزپ دەيدۇ. ما خەزپ دېگەنچۇ شۇ. ئەمدى بۇندۇق دېگەن گەپنىڭ ئۆزى قورالنىڭ ئىچىگە، كالاشنىكوف دېگەندەك ئاشۇنداق قورالنىڭ ئىچىگە سېلىنغان ئوقنىڭ ئۆزىنى ئەرەبچىدە بۇندۇق، بۇندۇقەتۇن شۇ دەيدۇ. يەنى مۇشۇنىڭ بىلەن بىر ئوۋ ھايۋان، ئوۋ ئوۋلىغان ھايۋان مۇشۇنىڭ ئېتىپ، ئاشۇنداق نېمە قىپتۇ، تۇتۇپ ئۆلتۈرۈپ ئاشۇنداق قىپتۇ. قىلسا بۇنىڭكى، بۇ ھايۋاننى يېگىلى بولامدۇ، بولمامدۇ؟ مۇنىڭ ئۈستىگە بار. ئابدۇللا ئىبن مەقەل، ئابدۇللا مۇغەپپەل رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بۇ ئابدۇللا كۆردى بىر ئادەمنى خەزپ قىلىۋاتىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى ئاشۇ ھايۋانغا، ئوۋ ھايۋانغا قولىغا تاش ئېلىپ، تاشلار ئېتىۋاتقانلىقىنى كۆردى. ئېتىپ ئۆلتۈرىمەن دەپ. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم، ئابدۇللا بۇ ئادەم دەپتۇ، لا تەخزىپ دەپتۇ. قولۇڭنى، ما قولۇڭنى تاش ئاتما. تاش ئېتىپ ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ، دەپتۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توسقان ئىدى خەسەپتىن. يەنى تاش ئېتىش ئارقىلىق ئۆلتۈرۈشتىن نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ توسقان. سەن بۇ ئىشنى قىلما. تاش ئېتىپ ئۆلتۈرۈپ ئۇنداق ئىشنى قىلما. ياكى كەرىھ كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەزەپنى. يەنى تاش بىلەن ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى، بىر جانلىق ھايۋاننىڭ ئۆزىنى، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى كەرىھ كۆردى. سەن بۇ ئىشنى قىلما، دەپتۇ. ۋە دېدى، ئابدۇللا يەنە بۇنىڭكى ھېكمىتىنى چۈشەندۈرۈپ، جەزمەن ئوۋ ئوۋلانمايدۇ، بۇ ئوۋ نېمە، تاش ئېتىش بىلەن ئوۋچۇ، ئوۋ ھايۋانلىرىچۇ ئوۋلانمايدۇ. قولىدا تاش ئېلىپ كىچىككىنە، ئۇنداق مانداق تاشنى ئېلىپ ئېتىش بىلەن ئوۋ ئوۋلانمايدۇ. بۇ قىلمايدۇ. ۋە يەنە مانا قورقۇتۇلمايدۇ، ئۇنىڭ بىلەن دۈشمەنگىچۇ، دۈشمەن قورقۇتۇلمايدۇ. يەنى دۈشمەنگە ئېتىلمايدۇ. ئۇنداق بىر تاشنىڭ ئۆزىنى، ۋاي، ئا تەرەپ دۈشمەن، ما تەرەپتە مانا مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، دۈشمەنگە بىر نەرسە ئاتىمەن دېسە، تاشنى ئېتىش ئارقىلىق بۇ دۈشمەننىڭكى مۇداپىئە قىلغىلى بولمايدۇ. نېمە ئۇ؟ دۈشمەن ئۇ ئوق، تاش بىر نەرسە ئاتسا، ھېچقانداق كار قىلمايدۇ ئۇنىڭغا. ئۇنداق نەرسە، بۇنى ئاتما دەپتۇ. ۋەلىكىن ئاتساڭمۇ قانداق بولىدۇ ئاندىن؟ ولكنها قد تكسر السن وتقبح العين. ۋەلىكىن بۇ تاش، قولۇڭدا ئاتقان بۇ تاشنىڭ ئۆزى سۇندۇرۇپ قالىدۇ چىشىنى. ھېلىقى ھايۋاننىڭكى چىشى ئۇ يەرگە تېگىپ كەلسە، چىشىنى سۇندۇرۇۋېتىشى مۇمكىن. ۋە شۇنىڭدەك ئۇ تاشنىڭ ئۆزى شۇ ھايۋاننىڭ كۆزىنى قۇژۇۋاتىدۇ. دەيدۇ ئەمدى. پەقە يەپقەئۇ دېگەن گەپ، كۆزىنى قۇژۇۋاتىدۇ دېگەن گەپ. يەنى كۆزىنى قۇژۇۋاتىدۇ، يا بىر يېرىنى سۇندۇرۇۋاتىدۇ، پەقەت شۇ، شۇ ئۆلتۈرەلمەيدۇ. ئاندىن كېيىن ئۇنى قىينايسەن. ئۇنداق قىلما دەپتۇ. ئاندىن كېيىن مانا ئابدۇللا بۇ ئادەمنى يەنە شۇ گەپنى قىلغاندىن كېيىن يەنە ئاشۇ تاشنى يا قولىدا ئېتىپ ئاشۇنداق قىلىۋاتقاننى كۆردى دەيدۇ. كۆرگەندىن كېيىن ئابدۇللا بۇ ئادەم دېدىكى، مەن ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق ئىشتىن، مېنى خەزپ قىلىپ، مۇشۇنداق تاش ئېتىپ ئۆلتۈرۈشتىن، يا ئۇنى توستى، يا ئۇنى نېمە قىلدى، كەرىھ كۆردى دەيمەن، ھالا سەن نېمە قىلىۋاتىسەن، تاش ئېتىۋاتىسەنغۇ؟ مەن ساڭا گەپ قىلمايمەن، مۇنداق، مۇنداق قىلىش دەپ مۇشۇنداقچۇ دەپ كەتتى، دەيدۇ ئەمدى. ساھابە دېگەن مۇشۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەم مانا ئوق ئوۋلىغان ۋاقتىدا تاش ئېتىپ نېمە قىلىش، ئوۋ ئوۋلاش. شۇنىڭدەك ئوق يا ئېنىڭكى نېمە دېگەن، مىلتىقنىڭكى ئوق بىلەن ئېتىپ مۇنداق ئۆلتۈرۈشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭ بىلەن ئوۋچۇ ئوۋلانمايدۇ. بۇنى ھەمچۇ يېگىلىچۇ بولمايدۇ. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، مانا ئابدۇللا مۇغەپپەل رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما گېپىنى دېۋاتسا، ئەمدى يەنە بىر ئادەم دېگەن ناھايىتى كاتتا ئادەم بولۇشى مۇمكىن ياكى چوڭ بىر قوماندان بىر ئادەم بولۇشى مۇمكىن. ئاشۇنداق ئۇنىمىغاندىن كېيىن، مەن ساڭا گەپ قىلمايمەن دېدى. بۇ شەخسىي نېمە ئەمەس، پەقەت دىننى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى دەپ مۇشۇنداق قىلىقلىق. بۇ ئادەم بىر ئېغىز قىلمىغان، يەنى ئاشۇ ئۇنىماي قالغاندىن كېيىن شۇ مۇشۇنداق قىلىق. بەزىلەر ھازىر قانداق قىلىۋاتىدۇ؟ ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننىتىنىڭ ھەممىسىنى ئىنكار قىلىپ، يەنى بىر ئادەم بىرسى قىپتىكەن، قالغانلار ھەممىسى ئىنكار قىلىپ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھاقارەتلەپ مۇشۇنداق قىلىۋاتقان ئادەملەرنى ھەم مەن نېمە بار؟ مەن مۇسۇلمان، مەن نېمە ئوبدان ئادەم، مەن مىللەتكە، ۋەتەنگە خىزمەت قىلىمەن ھە دەپ ئانىڭكى ئارقىدىن ئاشۇنداق سوكۇلداپ يۈگۈرۈپ يۈرىدىغان ئادەملەرچۇ بار. بۇنى قانداق قىلىش كېرەك؟ شۇڭا بۇ ئادەملەر مانا سۈننەت ۋە ئىسلام دىنىمىزدا ۋە سۈننەتتە مۇشۇنداق تۇرغانلىقى سەۋەبىدىن بۇلار قانداق قىلغان؟ ئەسىرلەپ، ئەسىرلەپ دۇنيانىڭكى ھاكىمىيىتىگىچۇ، ئورنىغىچۇ چىققان. قاچانكىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى، دىنىمىزگە قالغان شۇ بۇيرۇققا ئاساسەن ئۇنىمىدى، ئۇنىڭ قارشى چىقتى، شۇنىڭ بىلەن بۇنىڭكى جازاسى نېمە قىلدى؟ باشلاندى. شۇنىڭدەك مانا بىزگە مانا كۈندىن كۈنگە ئېغىرلىق ئاپەتنىڭكى ئۆزىنىڭكى كېلىشىنىڭكى سەۋەبىنىڭ بىرى مۇشۇ شۇ. مۇشۇ شۇ. بۇ نېمە؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىنكار قىلىش ۋە سۈننىتىگە ئۇنىماسلىقنىڭ ئۆزى بۇ ھەددىدىن زىيادە، بۇ ئەڭ ئېغىر دەرىجىدە بولغان نېمە؟ گۇناھ. بۇنىڭكى گۇناھنىڭ ئۈچۈن ئاللا تائالا سىلىگە، يەنى بىزگە ئاللا تائالا مانا ئوخشىمىغان بىر نېمەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەۋەتىش، ۋەھىي چۈشۈرۈش. ۋەھىي چۈشۈرۈشتىن ئىبارەت بولغان، پەيغەمبەر قىلىپ ئېلىشتە بولغان بۇ ئىشنىڭ ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالام ئارقىلىق قاندىكىن بۇ ئىنسانلارغا مانا دۇنيا ئاخىرەتتە بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان بىر نېمەتچۇ يوق. بۇ نېمەتنىڭ ئۆزىدە شۇنىڭكى نېمىتىنىڭ سەۋەبىدىن بۇ ئادەم مۇسۇلمان بولدى. بۇ ئادەم ھالال ھارامنى بىلدى. ياخشى ياخشى ئەمەسنى، مۇستەملىكە مۇستەملىكە ئەمەسنى، ئادەم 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 ئەمەسلىكىنى، ئادىمىيلىكنى بىلدى. شۇنىڭدەك بۇ ئادەم مۇشۇ دۇنيادا ۋە ئەگەر نېمە بولغان بولسا، ئاخىرەتنى ئۆزى بىلمەكچى. ئاخىرەت ئۈچۈن بۇنىڭ نېمىتىنى كۆرمەكچى. ئەمدى مۇشۇنداق تۇرغان ئۆزى ئوخشاش ئادەمنىڭكى بۇنىڭغا قارىتا بۇنىڭكى شۈكرانىسىگە ئاتماق يوق. ئۇنى قانداق قىلىۋاتىدۇ؟ ھاقارەت قىلىۋاتىدۇ، كەمسىتىۋاتىدۇ. بۇ دېگەن مۇھەممەد دېگەن نېمە ئىشى؟ ئۇ دېگەن دەمدۇ، مۇشۇنداق گەپنى دەمدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا قانداق؟ ۋەلا ئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم ۋەلا ئىن كەپەرتۇم ئىننە لەئەزابى شەدىد. ئەگەر مەن ئەۋەتكەن، بەرگەن نېمەتنىڭ ئۆزىگە كۇپۇرلۇق قىلسىڭىز، ئۇنىڭكى، مېنىڭكى ئازابىم نېمە دېدى ئاللا تائالا؟ ئەڭ قاتتىق ئېغىر دېدى. مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن، ئەمدى باشقا سەۋەبلىرىمۇ بار. مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى نەگە كەلسە، ئاشۇنداق قوڭىدا سوكۇلداپ مېڭىپ، ئاشۇنداق قانۇن ئۆزىدىن، مانا مەن بۇ داۋاسى يوغان، مەن ۋەتەنگە، مىللەتكە خىزمەت قىلىمەن دەيدۇ. بۇ مىللەت، مىللەت، ۋەتەن كىم؟ ئۇنىڭكى ئاتا-ئانىسى، ئاچا-سىڭلىسى، ئۆزى تۇغقان، ئۆزىنى تۇغقان ئاپىسى. شۇنداق ئۆزىنى تاپقان ئاتىسى. ئاتىسى شۇنداق ئېتىقاد تۇتسا، ئۇنىڭغا قارىتا ھاقارەتلىكلىك. ئۇنىڭغا قارىتا ئۇنى خاتا دەپ قىلىدىغان. مانا ھەددىدىن زىيادە بۇ توزكۇرلۇقچۇ قىلىش. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بىزنىڭكى بېشىمىزغا، مانا تەسەۋۋۇر قىلغۇسىز، مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا بالاچۇ كېلىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبىنىڭ بىرى مۇشۇ. يەنە بۇ يەردە ئاساسىي گەپ، يەنى قولىدا بىر نەرسە، مەيلى تاش بولسۇن، كالتەك بولسۇن ياكى داڭگال بولسۇن، ھەر قانداق بىر نەرسە كېرەك، ئىت، مۇشۇنداق ھايۋاننى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى، شۇنىڭدەك ئوق بولسۇن، ئانداق بىر نەرسە كېرەك ئۆزى ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. ھەم ئۇ ھايۋانلار بولغان بولسا، شۇ ئارقىلىق ئۆلتۈرگەن بولسا، بۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. بۇچۇ يېيىشكىچۇ بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.